السلام عليكم ورحمة الله وبركاته. I wish you a good day today and every day إن شاء الله. Today I'll be talking about I am free to do what I want to do. This was a movie in the 60s in the Arab world of a young girl who wanted to express her absolute freedom. But before we start with this talk today, I'll give you some of my personal experience which happened to be 2 days ago. I was going to London on Tuesday morning to meet an official, a foreign official. And when I arrived to his place, without mentioning the name, he canceled the meeting without telling me. There was some misunderstanding of a message was sent to him. I was left in the reception for an hour. I felt deeply humiliated, but I have to contain my anger. Because some time ago, the same official was trying to meet with me. But anyway, this is beside the point. When I contained my anger, I had a colleague with me who looked at my face. I said, can I walk you to the tube station? I said, no. I couldn't be able to speak. I couldn't be able to talk to anyone. I just had this kind of deep and severe headache, which is like a hot headache. On the way back from London to Birmingham, I took the train. And I was a little bit worried to be left to my feeling in the train. I was writing on the way to London an article about our problems. And alhamdulillah, Allah has given me the ability to keep writing from the time the train started till we arrived to Birmingham without knowing how on earth this kind of knowledge or words has been descended upon me. I still did not get out of my shock. I had a meeting with an organization willing to try their decision, to change their decision to join our conference. And Allah subhanahu wa ta'ala let me to succeed in this issue. So I went from diving deep down into the depressive state, into rising high to the motivated or motivative state. So I was going down, then I went up within a few hours. When I looked back at what I've been doing, I realized that the night before I had a sleepless night, I couldn't be able to sleep. And to overcome this, I was saying As-salatu wa-salamu alayka Rasulullah the whole night in my bed. And I believe that taking me out of the depressive state into the motivated state is because of As-salatu wa-salamu ala Rasulullah. This is my reminder to any one of us. When you stand and working for the public, get somebody to help you all the time. Get the Prophet sallallahu alaihi wasallam. Get Allah subhanahu wa ta'ala to be behind you and in front of you. Come back to the talk of today. This little girl was a teenager in secondary school and she wants to do everything with nobody should ask her. Her father and her mother were separated. She had to live with her auntie. And every day she wants to go out, late, mix, dance, whatever it is. And the auntie was trying to tell him, you cannot do this, you cannot do this. Till one day she had a quarrel with the auntie and she went back to stay with her father. While staying with her father, he gave her the freedom. Every time she asks him an opinion, his answer is, you are free, do what you want. She became bored, very bored. Because she found that nothing is challenging in her life. She does what she wants without anybody questioning her.
Even while she was at her auntie's house, if you look at this small photograph, you found that this subconscious there, this small shadow there, at night when she's in bed, were actually awakening her. So you cannot do this. It's against your morality. This against your custom. This against your culture and this against your religion. Next one, please. There's some definitions of freedom, which without going to all of them, I'll just choose one. Liberty consists of doing anything which does not harm others. That's it. Very plain, it's by UN. Okay. According to the UN Declaration of Rights of Man and the Citizen, man, I mean man and woman, liberty means, consists of doing anything, do anything, which does not harm or hurt others. We need to agree on some sort of definition for freedom. Because at the moment, as we speak, there's something that all of us are fighting against, which is terrorism. But we do not agree on the definition of terrorism. Why I am talking about this topic today? Because on the Facebook, I found boys and girls, not only boys as teenagers, but at the age of 20, 30 plus, writing something very silly and creating a lot of argument about nonsense and nuisance. The color of my hijab, the style of my hijab, the length of my hijab, my hair style, which sometimes like a bird's nest, sometimes like a scissor cut, is very funny. But for them, it's fashion. Fine, there's no problem. It's personal freedom. Do whatever you want. But when you find that those people who are educated are deeply engaged in this trivial discussion, this hurts at a time when you find millions and millions and millions and millions of people are suffering. People are wasting their time, money, and effort talking about the new look, the look, the lull look, the bull look, the cow look, the goat look, and look-a-look. You can't believe that. You can't believe that. In the good old days, yes, we used to be doing some trivial things like this in the 60s and 70s. But the level of awareness of our religious education was less than it's now. Because now there's a lot of communication. A lot of sheikhs and imam, a lot of printed matters, a lot of available information on the internet. At our time, it was only the book and some one source of information, either the state television or the state radio. Do we say that in the 60s and 50s and 40s and 70s, we did not do trivial things? We did, but not to this low level. Not to this low level. Okay, next one, please. This is the hadith of the Prophet about shafa'at. Even prophets do not have the absolute freedom. No one of them has it. Adam in heaven, there's boundaries. Allah told them, don't eat from the tree. When people went to all the prophets for asking for shafa'at from them, you know what Adam told them? I did a mistake. I ate from the tree. Ibrahim alayhi salam in the same hadith said, I did one or two lies. Okay? Nuh alayhi salam, he said, I made a curse against my people. Musa alayhi salam said what? I killed the Egyptian. And so on. So, no prophet have absolute freedom. Even Prophet Muhammad sallallahu alayhi wa sallam in Surah Abasa wa Tawalla and Ja'a al-Ahma, when Abdullah ibn Maktoum came, the blind man came to him while the heads of Quraysh were sitting, the tribes were sitting with him, he ignored him. He does not have the right or the freedom to ignore Abdullah ibn Maktoum while those people are sitting there. So Quran was revealed
to educate us that even the Prophet ﷺ has a correction from Allah subhanahu wa ta'ala. So in freedom, no prophet has absolute freedom. What are the in myself, what's my personal elements of freedom? How to become to talk about freedom, to understand freedom, to create free society. What shall I do before I talk about freedom? First of all, look at our society and the climate, and we have to work very hard to make a strong civil society. Because this is a climate where the freedom tree will grow and bear its fruit. If you don't have a strong civil society sector, freedom tree will not grow. This is the climate. But actually, personally, I have to be educated. Education, because it's a state education, could become nowadays a passive activity. Because you force children to go to school. You force them to study. You force them to excel. You force them to get a degree. They might not have the desire or the urge to get educated, but they go there because this is a society. So education could be seen as positive stroke, passive. People get educated to get married. People get educated to get a degree, to get a job, but not for the sake of education. This is the first step at the bottom. Then the urge for learning. You know what the difference between education and learning? Learning is something personally you take to teach. You understand to develop and to deliver. Less people of the educated people will go to the process of learning so they can teach the community. They can teach the society. They can teach the generation. So go from education, which could be a passive, to learning, which is a positive, to understanding. Once we start to learn, understand what we are talking about. Does everybody has a PhD or master or call it? Understand the complexity of the society he or she are serving? Or we just put these titles on our letterhead or on our business cards, say, hey guy, I'm a PhD man. Hey guy, I'm an MD man. Hey guys, I'm a woman who got all this. So understanding is more comprehensive than the process of education, sir. Then to realize this is the society, complexity, and the components of the society. Then move up to the highest level, which is awareness, idrak. بتعليم, تعلم, فهم. Realization, هم سميه. مع وبعدين ايه ادراك في الاخر. وعي وبن ادراك. تعليم, تعلم, فهم, وعي, ادراك. تعليم, تعلم, فهم, وعي, ادراك. Prophets of Allah subhanahu wa ta'ala, all of them, use this formula to take to the nomads, masses, give them the very simple message, and select amongst them the people who have capability to learn more. Then lead them to understand, to lead. But before leading, they have to realize and to be aware of what's happening in the society. What's happening in the society. And this is actually, before we talk about freedom, I have to go through this. I have as an individual to go through this process from passive to positive to active to make the positive social change of the society. Next one, please. These are the obstacles or the barriers which stops freedom. Ignorance, of course,
leading an ignorant nation far more easier than leading educated nation which is aware of what's happening. Corruption in the society. In this corruption of society, corruption is not only stealing. It's not only forging. It's not only attacking women or harassing women. No, corruption is moral. It's moral. The moral corruption is more dangerous than all, because it leads to all this kind of corruption. This will happen when, in absence of strong civil society. Unfortunately, most of the Arab and Muslim countries do not believe in civil society sector or a strong civil society sector or a strong civil society organization. These are the obstacles. The climate is the absence of civil society or the weak civil society sector, and the steps is ignorance, corruption, extremism, religious extremism. Nowadays, we find a lot of religious leaders, whether they are Muslims, Christian, Jews, others, whether they're mosques or churches, are politicizing their religious teaching. By doing this, they will be dividing their own community, mushrooming it, needless to say, dividing the whole nation. Unfortunately, some of those religious leaders are creating extremism, whether they are Christian, Muslim, Jews, or others. Because this is based on ignorance. And this will definitely lead to conflict. So ignorance, corruption, religious extremism, religious extremist leaders. Religious extremist leaders. Can you correct it? I'll correct it later on. Religious extremist leaders. And then will lead to conflict. I'm saying this because I'm still remembering this discussion between those young men and women on the Facebook. Spend times and times and times and times and times and effort. Midnight, beyond midnight, anytime. Talking about very trivial things while the world is suffering badly. While their neighborhood is suffering, while their family is suffering, while even themselves, they have no brighter future. Next, please. Does freedom have a parameter? Yes, of course, it has a parameter. Coming back to the movie, remember the movies of the 50s and 40s and 60s about the family union on Sunday and the family values and the family lunch on Sunday and the visit to the church on Sunday morning and in the West, all these kind of the old Western movies. Beautiful moral values. It's not there anymore. Look at the mother, look at the father, look at the aunties and grandma and grandpa who was living with us in the same house, in the farm or in the big family house. Okay? When we come to say there's a parameters for freedom, what is the first parameter? Is the tradition and the custom. Strong, but you have to live with it. We have to deal with it. You can't do something which is strange for everybody. Okay? Culture. Our culture is a part of our parameters for the freedom that we'd like to enjoy. But we agreed at the very beginning, you can do anything you like with one condition: you don't harm or hurt anybody. Loud music in a dormitory, when your colleague in the next room cannot sleep, cannot study, exercising or sexual habits in your room or anybody else in the dormitory,
can't sleep. Very rude. Coming out naked in a dormitory, in the student sector, section, or university, I'm free. Why I'm saying this? Because in the 70s, when I came to this country, I met one of those cultural attaché from a certain country. You know what he's saying to his the student from his who come to get the master and the PhD from UK? This was in Glasgow. He told them, boys and girls, whenever you go back home, I want everybody in the street look at you and say that you came from UK. How? Then he said something else. Our body is made up of many organs. Nose, ears, eyes, tongue, and private parts. There's no harm of showing any part of the body. Consider my sexual organs, like my nose, like my ear, like my eyes. This is the kind of culture he wants the student in the West, or Muslims, or Arabs, to go back to their own country against their own local culture and values, community values as well. Community values is another parameter for the freedom. National history, if you'd like to live in a nostalgic era, in the history of the great conqueror of your nation, you have to rise to their level. Not to be nostalgic and not rising to the level. Islam was the great civilization. Okay, what are you doing? Arab civilization, okay, what are you doing? Roman civilization, okay, what are you doing? Greek civilization, hey, what are you doing? Inca civilization, yeah, what are you doing? As Mexican, or as Egyptian, or as Arabs, or as Muslims, or as Greek, or as Roman. So if you look at the history back, and you would like to bring a scroll, you have to live the way they lived as well. Your status among the countries is at the bottom or at the top. It's another parameter, a boundary for your freedom, because you are presenting a superpower, or you are presenting a third world country. And the manner, your personal manner, will definitely put parameter for your absolute freedom. And the last and your least, what is the top one? Creed? What is your faith? Your faith should be a guidance for you. So your faith, your manner, the global status of your country, national history and glory, community values, culture, and customs that you have. My statement now to all of us, that none of us, and just listen to this, none of us, especially the young, none of us has the right to waste their money, their time, their effort, their life, at a time when their country and their society and their nation and their community need them badly. When they are living in a corrupt society, or when their country or societies or treasure are for sale, and when the society is made of displaced people, refugees, and when the level of poverty is high on the highest, where the level of sickness is booming, and so and so on. You have no right. You are not free. You are not free to waste your time. You are not free to waste the resources of your country. You are not free
to waste your effort. You are not free to even waste your resources. You are not free even to waste your thoughts. You are not free to do nothing and sit and do nothing. You are not free. Because look at your country now. If you are from the Arab world, I don't want to describe what's happening there. Everywhere. If you are not from Muslim, a Muslimic background, don't want to describe what's happening there. If you take an example like Yemen or Syria or Iraq, three great countries who created great civilization in the past. How many million, 20 or 30 million people are there between displacement, becoming refugees, or becoming locked in as hostage in their own countries? You are not free. You are not free to see humanity is suffering in Myanmar, in Afghanistan, in the Democratic Republic of Congo, in Libya, in Yemen, in Syria, in Somalia, in sub-Saharan Africa, in Palestine, in Gaza especially, are not free. You are not free. You are not free. We are not free to look at all this and still wasting our time talking about the color of our hair, the style of our hair, the new look that we have, the food that we ate yesterday, okay, the last joke, or waste all our time and money and effort to become hooligans behind football, which is a new religion. We love sport. We love to play football. But we don't worship football. And we don't worship soccer. And we don't watch superstars. We love drama. But we don't watch the stars, the movie stars. We like to listen to music. But don't be taken the whole day in and out, sucked in this kind of thing. You are not free. Talk about the freedom of the teenager, yes, with limitation, but we are not free to waste our time, our life, our effort, and the resources of our country, and the resources of humanity. Come back to conclude, because I nearly finished now. Okay, we talked about definition of freedom, very simple. Even prophets don't have absolute freedom. And you have to do all this homework to understand what your personal freedom is, to go from education, which is passive, to learning, which is positive, to understanding, realization, and awareness, to build this strong civil society to protect your freedom. Then these are the obstacles against freedom: ignorance, of course, corruption, the state, religious extremist leaders, and conflict. Then we talk about the parameters of freedom we have in our life, which is tradition, custom, culture, community values, national history and glory of my country, global status of my country, my manner, and my faith. And I thank you for being patient to listen to me today, but we are not free while our countries are for sale, or are divided, or are becoming corrupt, and our resources being stolen by the bad apples in the country. All the best. I love you. Assalamu alaikum wa rahmatullah. الجهة الثانية اللي هي بتحكم اللي هي حكمة لها. فالاثنين لكن ايه؟ في الاخر دي القصة بتاعتنا احنا. فصرعنا احنا كسيدنا يوسف ان احنا ناخد ما بين السلطتين المتصارعتين دول. ده التحدي بتاعنا كجمعية. جبت سيدنا يوسف ليه مثلا؟ ان انا بحب جدا سيدنا يوسف. سيدنا يوسف هو احد الانبياء
بعد رسول الله صلى الله عليه وسلم اللي بنى مجتمع او اعاد بناء مجتمع من الاقتصاد، واخد بالك؟ لانه كان ده الجزء اللي متميز فيه عليه السلام. سيدنا محمد بنى مجتمع من الالف للياء في كل الجوانب بتاعته. فالاثنين هم اللي تركوا وراهم شيء متماسك قوي نصدان عند رسل الشباب. اتفضل اخر واحده كان ده خلصت تقريبا الوضوح. طبعا دي بقى دي حاجات تانية اضافه ليكم انتوا تحطوها. دي كيف تستقر الجمعيات. انا قلت كل التحديات بتاعت اللي هو جمع التبرعات وخلاص منها دلوقتي، دي كتبتها برضك انا مره ثانيه علشان تساعدنا في الـ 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 الحاجات الرفيعه اللي احنا ممكن نواجه بيها المجتمع وتستقر الجمعيات. كل الاشياء دي هتلاقي مكتوبه في الكتب، تقيسها على ان انت عندك منها كم واحده مطبقه. يعني الاهداف والرساله والقيم والهيكليه والاستقلاليه بعد كده بقى انا مش هطول في دي. بالتخصص والخطط والمدروسه ومصادر التمويل، كل الحاجات دي كلها مهمه جدا لاستقرار الجمعيه. لابد يكون عندنا حاجه زي ما بنسميها ايه؟ يعني بالعربي تشيك ليست يعني قائمه. قائمه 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 تحقق قائمه يا بسم الله ما شاء الله. اجمل لغه هي اللغه المصريه. قائمه التحقق. ها؟ يعني تتحقق من عندك انت، ان شاء الله يكون في القائمه دي 100. عشان كده الفرق بيننا وبين الغرب ان هم كل شيء ماشي ايه؟ بالتحقق. واخد بالك؟ احنا ماشيين بالبركه، والبركه حلوه مش وحشه، بس عايز اتحقق ان البركه تحققت. واخد بالك؟ كيف تتحقق انك مبروك؟ اهو ماشيين. ها؟ ماشيين لا بس ماشي ماشي ولا بيدي. لا عبد الحليم حافظ. نعم. خلاص؟ دي كل الحاجات دي حطوها عندكم علشان يعني مثلا لو احنا حبينا نخش على قريه من القرى. نعمل خريطه. بالحاجات المجتمعية، المية، الزراعة، السوق، المسجد، الكنيسة، المدرسة، الكتاب، اللي كذا اللي كذا اللي كذا. تخصصنا بإيه بقى؟ هنشتغل في المية. ما هي مية نوعها إيه؟ مية للشرب والأكل ولا مية للزراعة؟ أنواع الزراعات اللي إحنا عايزين نعملها إيه؟ أنواع المواشي اللي عايزين نجيبها إيه؟ فكل ما تخش في مربع من مربعات الحاجة المجتمعية دي تبدأ تعمل زوم إن زوم إن زوم إن، هتلاقي في كل مجتمع 150 حاجة أو 60 حاجة أو 100 حاجة. قبل ما نخش في أي مجتمع على حتى مستوى القرية بندرس الحاجات الكبيرة للمجتمع كله، ونبتدي بأول أولوية عندنا نحاول إيه نحققها على حسب الإمكانيات. والحاجات اللي هي بنسميها القائمة الإيه التحققية، قائمة التحقق، قائمة التحقق. بسم الله ما شاء الله. ده مصري بقى. بعد كده هي طبعا يعني كلها دي كلها يعني انا بس مش حاسس فيها كتير جدا عشان ما اطولش، لان انت مجرد انك تتحقق منها وتحط عليها اشياء او تشيل منها اشياء. في حاجه ثانيه بعد كده؟ خلاص يعني جزاكم الله خير وشكرا ليكم. كم دقيقه؟ هو ساعه وخمس دقائق يعني. انتوا بقى الموضوع ليكم مفتوح. ممكن الان مجال اسئله طبعا. أسئلة وتجريح وجرح والتعديل جرح والتعديل جرح والتعديل اجرح زي ما انت عايز. ما انا هنا يعني نحس. اتفضل انا جاهز. هو كان في مداخلة عن دكتور محمد ولا ما اعرف دكتور محمد موجود؟ اتفضل اتفضل طيب الله يجزيك خير. موضوع عن المانحين، بعض المانحين يكون محدد النسبة الإدارية. وهذه النسبة لا تكفي لتشغيل المؤسسة والأنشطة والفعاليات غير الأساسية غير المشاريع. من الناحية الشرعية بصراحة أنا بعض الإخوة سألوني أسأل حضرتك بالذات يعني. عشان ما أفهمش في الشرع أنا. لانه نالهم سالنا مشايخ وكذا وقالوا لا اخي اسال الدكتور هنبل اللي هو خبير ويعني وعنده حتى معلومات شرعيه يعني حول القضيه. ابني كل تكاليفك الاداريه وحطها على المشروع. يعني انا دلوقتي كنت انا بتكلم مع الاخ بنكلم شويه اخ حماده بلك. وقتك اللي في الجمعيه للمشروع يتحط في تكلفه المشروع. انت محاسب في تحقيق المشروع ده هتصرف من جهدك ووقتك مثلا 10 ايام اتحط في المشروع وكانه موظف مستقل. محمد مشروع كلها ابنيها، لان في بعض الجامعات مش فاهمه
في بعض الجامعات عندنا والعياذ بالله مش عايزين يقولوا ان في حاجه اسمها العمين عليها. اذا كان ربنا اقرها انت مين انت؟ انت في الآية نفس الآية يعني جاء مصرف العاملين عليها بعد الفقراء مباشرة. شفت بقى؟ تعرف شو السر؟ هو لازم يكون أول مو ثاني، لكن لأنه الأصل المال هو الزكاة للفقراء فوضع الفقراء، أما هو يعني هذا بلاغية يعني فجاء للفقراء والمساكين والعاملين عليه ثم آخر بقية الأصل. وبعدين مش كل مشروع لنسبة ثابتة، خلي بالك في مشروع قد ياخد 5% لكن في مشروع قد ياخد 50%، وانا اتحداك. يجوز اتحداك بالتجربة. خدنا فتوى فيها من الله يرحمه الشيخ فيصل المولوي، ممكن كنوا عارفينه لو كان في لبنان تقريبا المفتي بتاع لبنان او الشيخ المشايخ لبنان كبار. انا على حسب وعود المنطقة بترتفع التكلفة. الاسقاط الجوي ده كان موجود في جنوب السودان ايام الحرب قبل 2003، اسقاط الجوي بيوصل ل 70-80% حسب ما خاطر. ما انا بقول لك اتذكر اسقاط الجوي ده كان في جنوب السودان. صور جويه صور طائرات. لا لا بتنزل الاكل ولا توزيع المواد. توزيع المواد. فانت عشان تطلع طياره مثلا لو في قضيه كوسوفو لما كان في 99 لما جبنا اشترينا الخيام من مصر وشحناها بالطائرات، الطياره بتكلف $40,000 فيها 40 طن، يعني مثلا مش عارف 300-400 خيمه، فده بيضاف على ثمن الخيمه عشان توصل بكره للناس ماشيين في الشوارع. ما تجيش بقى ساعتها تقول لي لا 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 انا مش ان شاء الله ما دفعت، ما مش عايز فلوسك، انت اصلا مش فاهم الموضوع ايه. يعني واحد محاصر مثلا في جنوب السودان واخد بالك، بعد المطر بتاع الخريف 6 أشهر ما فيش عربيه تقدر تمشي، ما فيش طرق، طين 6 أشهر هتعمل ايه والناس هتموت؟ اسقاط جوي. هترجع تقول لي لا اصل هي 5% ولا 10%، لا اسقاط كان كله اسقاط جوي، لان كان في قرار سياسي ان عدم استعمال النيل. يعني كان الحكومه السودانيه لما استعملوا النيل يطلع بالسفن، فقرار سياسي خارجي قال لا ما فيش نيل عشان ايه؟ الشمال والجنوب والخلاف اذكوا حرب اذكوا الخلاف ما بين الشمال والجنوب. واخد بالك؟ فلما نبص للاسقاط الجوي ده، لما تبص انت هتخش افغانستان تطلع على الجبال دي هتودع الحاجه ازاي؟ ال 5% بتوعك؟ كنا بنطلع الدقيق في 2001 ديسمبر 2001 و2002 بالحمير، فانت اشتريته من العاصمه طلعته بالشاحنات وبعدين اجرت له حمير، كل حمار على ظهره 25 كيلو ولا 20 كيلو عشان يشيله. وش بقى لما الحمار يطلع وينزل كم مره بيطلع الحمير؟ الحمار ده ليه تكلفه وهكذا. لما دخلنا في كشمير واخد بالك ساعه الزلزال كان في الشتاء، عشان تفتح الطرق دي تحت الجبال دي اللي كلها تلج استعنت بالجيش، دفعت فلوس للجيش عشان تاخد اللي هو الكاسحات بتاعت التلج دي، الحاجات دي بفلوس. فاحنا عايشين في التراوة، احنا عايشين في التراوة. بقى مين قالك ان المصاريف الإدارية يعني زي ما بتقول نسبة واحدة؟ لا، الجمعية على مستوى القرية ليها مصروف إداري تختلف على مستوى المدينة، تختلف عن مستوى الوطن، تختلف عن مستوى القارة، وكل واحدة فيها بتزيد. اتفضل. لو سمحت لي، في فرق بين مصاريف إدارية احتياجات وبين كماليات وتحسينات. فإحنا الآن نتكلم بعض الجمعيات عندها مصاريف إدارية 40-45% جمعيات ممكن تعيد. وفي نفترض بعض الأمور ممكن تصل إلى 70% لكن بدونها ما يتم العمل. طيب. أنا هديك مثل بس في المصاريف الإدارية. صليت على النبي؟ انا ما بصليش على النبي، النبي يزعل مني والنبي يزعل منه صلى الله عليه وسلم، انا ازعل منه. بس دكتور ازعل منك هتزعل مني. دكتور هاني بس نعيد السؤال عشان الإخوة المعنى الافتراضية. فضل. نعيد السؤال. فالسؤال بيقول إذن هناك بعض المنظمات تأخذ 45% ومنظمات أخرى طبعا كنسبة إدارية، ومنظمات أخرى تأخذ 70% لها حق فيها، و 45% الأمم المتحدة أنت بتقول إنه ليس لها حق إن تأخذها. كماليات ومضارة. أنا هديك مثل. هديك مثل بس عشان أخفف عليك الموضوع. أنا هشتغل في منطقة فيها جبال، عايز عربيات دفع رباعي ما هياش كمالية، منطقة فيها سهول وفيها أمطار، عايز عربيات دفع رباعي. خلاص عشان بس تعرف إيه الموضوع ماشي إزاي حسب اللي انت. نمرة 2. حاضر حاضر.
بس انا اخلص نقطه دي. انا عايز اخد فلوس من الامم المتحده. ده عملناه في الشيشان، اجرنا مخازن كان هم بيخزنوا فيها. فاحنا في الاول اشترينا المخازن دي واجرناها، تاخد لها مثلا يعني مش عارف 2000 3000 ولا 4000 متر مربع في مئات الاطنان. بس حد واحد يجي يبص كده من غير ما يعرف حاجه يا عم دول صارفين فلوسهم على المخازن. هو مش فاهم ان صرف فلوس على المخازن ليه، هو مش فاهم ان انا جايب اللي هو العربيات الدفع الرباعي ليه. واخد بالك؟ دي نمره نمره 2. احنا بنشتري في الشان، اشترينا شاحنات عشان تنقل كل، مفيش في المنطقه شاحنات، فاضطرينا نجيب شاحنات ل 40 قدم 40 طن الكبيرة، التريلا الكبيره دي كان عندها عشان بتخش تنقل الشاحن من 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 كبردين بلقاريا اللي هو في ال، انتوا عارفين كبردين بلقاريا اللي هنا من منطقه الشمال، شمال القوقاز لانجوشيتيا للشيشان، بتنزل نزل يعني عشرات الاطنان. واخد بالك؟ يقول لك ده جايبين دي ليه؟ وهكذا. عربيات صغيره بتاعتنا. فانا بس بوضح لك ان في اماكن معينه انت لابد هتصرف على اللوجيستيك اللي هو بنسميه ايه؟ الاشياء اللوجستيه، الاموال دي كلها، دي كنت انت تقدر عشان تاخد الاموال الكبيره. يعني لما تيجي مثلا الامم المتحده بتعمل غذاء عالمي، هو اللي يحط الدقيق بتاعه عندنا في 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 نظران في انجوشيتيا عشان تخش بعد كده توزع في المنطقه، وبالتالي انت لازم يكون عندك مخزن. ساعات المخزن الناس بتبص له بطريقه نيجاتيف. ساعات اشترينا تليفونات الستلايت اللي هي الفضائيات، زمان ايام كانت ثريات. يعني اول مره اشترينا الثريات دي في التسعينات، كانت الثريه ب $5,000. ده غير التليفون المحمول. بخمس التليفون المحمول لما طلع كان زي زي الشنطه كده ايام البوسنه، كان واحد يبقى ماشي كده وكانه ماشي شنطه على كتفه وماشي فرحان بالشنطه. زي الراديو ترانزستور لما بياكل لما ماشيين بالشارع عشان عكس بالبنات، مش كده بطل؟ واخد بالك؟ فلما نبص لحاجه زي كده هو هتلاقي ان الثريا لما انا اشتريتها ورحت فيها حته ما فيهاش التليفون، المكالمه بيكلمني كام؟ $10 و$20 او $30 ساعات $50. بس من غيرها ممكن الناس تموت، ممكن المعلومه ما توصلش، ممكن الفلوس ما تجيش. وانا عايز المعلومه دي تيجي عشان اجيب بيها فلوس، لابد اشتري لها ثريا. واخد بالك؟ فكل الاشياء دي كلها انت بتركبها على المشروع. بتركبها على المشروع. اتفضل حضرتك. بالنسبه لحاله الجزمه لو سمحت لي، بالنسبه 5% احيانا ناخذها حتى نمشي فيها مصاريف المؤسسه، اي رواتب الموظفين، بعض الدراسات، الابحاث. فانا مجالس شعب يعني مش فاهم. يعني انقطع نسبه اداريه 5% من المشروع. ايه المشكله؟ حتى نطور فيها كوادر مثلا او رواتب هو بس النقطة انه نفرق بين انه المصاريف التشغيلية غير المصاريف الإدارية. الاثنين مو الاثنين تشغيليات. اي تمام، بس هو ولا مؤاخذة تعرف معزلة هذا المانح فاهم ان انت قاعد ولا انا قاعد، مش انت، انا قاعد ما عنديش اي تكلفة وانا في المكتب الرئيسي وقاعد كده وكل حاجة بتنط من عنده للميدان. طب وانا قاعد بعمل ايه؟ ما انا عايز اوظف ناس يتابعوا، عايز اكتب له تقارير، عايز الحاجات دي هتيجي ازاي؟ انا حاجه محاسبات. فلازم ما هو شوف العمليه اللي انا اتكلمت فيها دي، لو احنا مش محددين ان احنا لينا شيء واضح المعالم. وهنخلي بالك في ناس دلوقتي يعني انا من الناس وبالك ان لو ازاي كان بقول لك ايه، انا ممكن انزلهم. انا وصلت لمرحله ان انا تعبت يعني عقليه متخلفه معاها فلوس. فعش مفيش حاجه ب 5%، مفيش اي عمل دولي ب 5%. اللي يقول لك كده كذاب، قول له انا هاني بني قال لك انت كذاب. اي عمل دولي ها يخرج من بلدك لبره مش اقل من 15%. اوعى اي واحد يقول لك انا بشتغل من غير مسؤوليه وانت كنت كذاب. حتى لو مانح دفع لك مرتبك ودفع الحاجات دي كلها للجمعيه انت كذاب، لان الفلوس المانح دي جات لك عشان انت جمعيه خيريه، مش جات لك عندك شركه تجاريه. انت بعت لي مرتبي اقول المرتب ده بيساوي كذا، صحيح واحد دفعه جزاكم الله خير، لكن اجي اقول في الاخر انها صفر انا كذاب. وانا بقول لك اهو كذابين. تكلفه اليتيم كذبه كبيره، كذبه كبيره كبيره كبيره، شئنا ام ابينا. مفيش يتيم بيتكلف اقل من $120-$150. حصل في المؤتمر بتاع السوريين السنه اللي فاتت على الايتام، ووقف الشيخ الله يمسيه بالخير علي قرداغي قال لي لا $120 ايه تتكلم عنها، ده اكتر من كده.
كفلها طبعا وهو كفلها قال لك الايه بتقول لك وكفلها زكريا. يعني زكريا عامل مريم عليه السلام كانها بنته. في حد من بناتنا بتكلفنا في الشهر 120 دولار؟ انا خدت من الجمعيات اللبنانيه من زمان من 10 سنين قالوا احنا بناخد ال 30 دولار دول ها ونسوق اليتيم لثلاث اربع جمعيات. ما بيقضيش ده كان من 10 سنين. اليوم 50 دولار. شوف ما احنا ليه بنكذب؟ انت هنخش انا عايزين نخش الجنه كده احنا ورسول كده وانا اعمل له كده انا داخل معاك ب 20 دولار ايه الخيبه دي؟ مش عم بتقول علينا ما هو واقع مفروض ازاي؟ كان قلت لك ايه؟ قلت لك لو احنا اتفقنا مع بعض لو احنا ما احنا قلنا بعدنا لو اتفقنا مع بعض وقلنا انا يمكن لما جت الجمعيه الفلسطينيه دي عندنا وانا كنت موجود هناك تعرف عاملين برنامج ازاي؟ هم قالوا اول كلمه قالوها اليتيم الشهري تكلفته 125 دولار وانا باخد اليتيم من الصفر لغايه 22 سنه مفيش يتيم 16 سنه انسى في جمعيه من الجمعيات كفلت ايتام ل 16 سنه لما كبروا في اليمن خدتهم القاعده جم من امريكان الجمعيه قالوا مش الليسته دي كانوا من ولادكم؟ قالوا لان انا سبتهم عندهم 16 سنه لا كمل تعليمه ولا اصبح قادر على الكسب فمين اللي بياخده؟ فلذلك انا حتى في سن اليتيم لابد يكون في ثوره فقهيه فتكلفة اليتيم لابد يكون ثوره فاتفقنا مبدئيا ان لما عملنا ورقه نعمل مؤتمر على اليتيم فقط على تكلفة اليتيم مش ليه بنخدع الناس اليتيم يا اخواننا مش ده اليتيم مش جوز جزمه اليتيم مش جوز جزمه ولا شراب ولا كرسي اليتيم ده بني ادم زيي وزيك وابني وبنتي فليه احنا بنضحك على بعضنا ونقول 20 دولار و30 دولار و50 دولار وده كده لكن لو احنا ما اتفقناش على القيمه دي كلها كل واحد هيجي يبيع لك اليتيم كسلعه والارخص يشيل الارخص يشيل ما ينفعش سعره كده ما ينفعش 50 دولار بقول له انا عندي ب 30 بقول لك بس 1 باوند ا داي ايه ده انت عندنا بريطانيا جنيه في اليوم ده بيجيب لك شوكولاته ومش شوكولاته درجه اولى كمان شوكولاته من غير بسكويت شكرا يعني دكتور يعني شيء افضل من لا شيء انا مش مختلف معاك بس انا وانا ماشي انا اشوف انا مش هوقف العجله وما رفعتش الشيء فوقته انا لا لان المانح الاصلي انا لازم اقول له يا مانح انت اليتيم ده زي بنتك وابنك تمام انا اعمل كاتيجوريز بقى صليت على النبي صليت على النبي انا عندي كذا كاتيجوري واخد بالك يعني كاتيجوري يعني ايه يعني فئة سموها ايه؟ فئة كذا فئة الفئة بتاعت انا وكفل اليتيم في الجنة دول اللي هو 150 دولار مثلا لكن ما ده مش معناه كده ندفع 10 ما يديلوش تقرير ندفع 20 ما يديلوش تقرير ندفع 30 ما يديلوش تقرير بنعمل فئات بس كنت انا اقول ان كل ده ب 30 دولار ده غلط اللي انا بتكلم عليه فنعمل الفئات دي كلها قد تجد ان في 5% فقط من الناس دفعوا لك 150 دولار مفيش مشكلة أنا مش بألزم الناس كلها تدفع 150 دولار لا بس أنا بوضح حقيقة وبعدين زي ما أنت قلت لأنك عندك حاجة أنا هاخد بتاع 5 بتاع 10 بتاع 20 أنا مضطر لغاية ما الفئة ال 5% دي تكبر لدرجة إن الجمعية دي لما كنا قاعدين بنتكلم معاها قلت لها كمان بناخد من المانحين سنتين ثلاثة مؤدب عشان أنا أستمر في العمل بتاعي عفوا بس في أخونا هنا بس كان فرصة كم الفكره ده تعقيب على موضوع تحديد النسبه كفتوى يعني على حسب ما سمعت او قرات قضيه تحديد النسبه من ناحيه شرعيه يعني غير وارد هو حسب كما قال الفقهاء حسب التكاليف يعني حتى ذكر الفقهاء يعني العاملين عليها ياخذوا ما يكفي هذا كلام عام حتى ولو كان يعني مبلغ كبير مو قضيه انه 5% ولا 10% هذا كلام الفقهاء في هذا الموضوع انه ياخذوا ما يكفي صح بدون تحديد نسبه وانت تحدد نسبه على حسب المشروع 5% ولا 10% بعدين انت كده تحددها على حسب المشروع حسب الايه طبعا حسب اما انه مثلا 5% هي لكل الامه لكل المشاريع هذا لا يصح اصلا جزاكم الله بجوز انا يكلفني 2% صح انا عندي مشروع بسيط انا مثلا بدي اشتري شيء اوصله ما في عندي تكاليف نعم قد لا يكلفني 1% انا اقول 5% لا
لا هذا هو كلام الفقهاء في هذا الموضوع. دكتور مشان موضوع التصوير عند الجهاز المانحة، الجهاز المانحة بتعتمد بأسلوب واضح تماما، التسويق الإلزامي أو الإجباري، تيجي عند المؤسسة بتقول لك أنا معي 200 ألف دولار بدي أنسلم. طيب أخي هذا الموضوع يعني اشتغلنا كثير، في عندي مشروع تعليم، تقول لي يا تاخذ 200 ألف سلم يا تدخل لغيرك. طيب أنا يعني كمؤسس شو بدي أعمل؟ يا إما بدي آخذهم وأستفيد منهم صراحة، يا إما يعني بروح لغيري. هاي واحد بس بعدك بعدهم. موضوع اللي بصير كمان بمشاريع الموسمية بصير بصراحة بصير في بازار، تأخذ مني من هون 14 المؤسسة بعدين بصير تقارب الأسعار، أسعار أو عفوا أخفض السعر بتوهم. طيب أنا بكون أنا مثل ما توقفت حاول تأكد شوي، أنا بكون حاط كل شيء كوادر كل شيء أوادر كل شيء كذا بالمشروع، فبزيد شو؟ بزيد فتكة المشروع وبالتالي بخسر. حلها شاء الله. ما أنا يمكن قلت في الأول ان احنا عشان نقابل نوعين من المناحين دي لابد ان احنا نتفق مع بعض بالك على ثمن السله الغذائيه بحياتك، على ان هي المواسيع الموسميه نتكلم عنها دي كلها، لان انا لو كان كتله من الكتل قاعده لوحدها هتنافس مع الثانيه. ما المشكله ان المنح بيعمل ايه؟ المنح بيجي لكن انت ارخص مني، بقينا عاملين زي سوق الخضار واحنا بنتاجر في مين؟ احنا بنتاجر في بشر، عايزين خضار بتاجر في البسلة في البامية في الخملوخية، لكن بتاجر في بشر. فنقعد انا عندي اتحاد اسمه الاتحاد بتاعنا هنا اتحاد نظامات مجتمعية، اقعد مع خمس اتحادات تاني تعالوا نحدد سعر السلة الغذائية اللي في حلب تبقى بكذا، اللي في دمشق تبقى بكذا، اللي في على حوالي، ونتفق كلنا على بعض، ومش مهم مين بقى فين اللي ياخدها. انا بقى بشطارتي لما تمن السلة اتفقنا عليه كلنا مع بعض بلاك بشفافية، لان احنا عايزين نوصل الفلوس دي لليتيم. ممكن نرجع نقول لنفس الشخص ده او الجمعيه دي كلها لا احنا هناخد نص الميزانيه بتاعتك سله غذائيه او ثلاث ارباع والربع هنعمل له مشروع ايه تنموي، بس نتفق مع بعض. المشكله يا اخوانا ان احنا ما بنتفقش مع بعض، كل واحد فينا بيجري من ورا ظهر الثاني. ده بيت القصيد اللي عندنا، واللي مش بس عندكم انتم، ده موجود في بريطانيا على نص جنيه في زكاه الفطر، دي ب 4 جنيه على الراكد، ودي ب 3 جنيه، ودي ب 2 جنيه ونص. طب عاوز تتفقوا مع بعض شكلنا وحش، واحنا كده في نفس المدينه. فالموضوع ده لو احنا تدرجناه من هنا وعملنا 3 4 كتل اتحادات وتنسيقيات وقعدنا مع بعض قلنا والله السعر اليتيم كذا، وعملنا هو الفئات اللي هي بتاع تكلفه اليتيم دي، فئات فئه الف فئه ب فئه ج فئه، وخلي الناس كلها تدفع زي ما عايزه. بالك؟ لكن انا شخصيا يعني عاوز بالله مش نكمل ايه بعد نكمل، انا الشيخ علي الخرداوي السنه اللي فاتت حسنا احنا بناخد على الناس ايه كافي اليتيم ب 25 دولار ب 30 دولار. عندنا بريطانيا يقول لك ايه بجنيه في اليوم، ادفع جنيه في اليوم بتعمل ايه؟ خدمه اليتيم. انا ممكن اقدم خدمات اليتيم بالجنيه ده، واخد بالك؟ فلما نرجع بس خلص، بس اهم شيء في النقطه دي يا اخي فاضل اللي سالت السؤال انت، نقعد احنا مع بعض كاتحادات ونتفق على شيء نواجه فيه المانحين دي كلها، ونعرف ان ما انا لابد نبدا باول خطوه صعبه، والا هتفضل تايه انت في الموضوع ده كمان 10 سنين. اتفضل. هو اخر سؤال قبل البريك. طيب بعد في بريك؟ اه بعد البريك. بعد البريك عندنا ساعه. الله اكبر. اي لاف يو. اتفضل. بالنسبه لك كفاءه اليتيم، احيانا تكون جمعيه مثلا عندها 100 يتيم وجاء 5000 دولار تكفى الايتام، الأفضل أن تكفى 100 يتيم بكل يتيم 50 دولار، أم تعطي مثلاً 50 يتيم بكل يتيم 100 دولار؟ يعني تمام يعني أنا هو بالك هو يعني موضوع اليتيم موضوع مش سهل أنا أتكلم فيه. أنت مشيته مثلاً، كنت مثلاً في أنا لسه جاي من كندا مع الأغاثة الإسلامية، عدد الايتام اللي بيقفلوه داخليا ارتفع من 4000 ل 5200 اقل من سنه لما بدا يجذبوا. انا طبعا قلت لهم يا اخوانا اليتيم ما بيكلفش 60 دولار بتتكلم عنه، هو فيه من 50 ل 70 دولار اليتيم بقولك عندهم. فانت بالتالي سياسه الجمعيه ايه؟ انت ممكن توزع ال 5000 دولار على 100 يتيم بقولك، او بالطريقه اللي انت عايز توزعها بيها على حسب سياستك انت على حسب حاجه الناس. لان انا ما تفتكرش ان انا عندي العصا السحريه عصا موسى اللي هتحل بيها كل شيء وبطلع بيها الحيه مش كده برضك ولا بتاع عصا في ايه تلقى في ما يشكوه كده.
ما يفهمون. واحنا من سحرة فرعون هنا. لكن انت بتجتهد بالمبلغ ده. لكن اهم شيء وحرجع على اركز عليه اننا نقعد نحدد سياسة كيف نعمل مع سويا من اجل حفظ قرارة اليتيم. سؤال دكتور. بلك فضل. سؤال من الانترنت بيقول كيف يمكن حماية المشاريع المجتمعية من ضغوطات المانحين وعدم توجيهها لمصالح شخصية للمانحين؟ ان انت بتعمل كده زي ما نرجع نفس النقطة ثاني، ان انت كاتحاد بتحدد السياسة اللي اللي تقبل واللي ترفض. بالك وما انا بس المكيدة اللي انا مش عارف بتعمل كده اكيد ده كده لما طعن في الخلف دي. احنا مشكلتنا انها مؤسسة صغيرة، كل واحد فينا عايز ياخد اللقمة اللي فوق الثاني. دي المشكلة، ودي شيء غير أخلاقي حتى لو كانت لحيتنا قد كده. مش ليك يعني. لابد نبص لابد يا اخوانا نبص للمجتمع الأول. احنا واقفين بنعمل الجميع عشان من أجل ايه؟ المواطن. لأجل المجتمع. اللي هو المواطن يعني، لأجل الحاجة. لو مفيش حاجة مفيش جمعية، مش عايز. طيب ممكن لا ممكن اتصال وقت البريك. ممكن نأجلها لبعد البريك، بس البريك حيدينا دفعة ولا حينايم؟ أكيد حيدينا دفعة إن شاء الله. طيب بريك ربع ساعة إذا بتحبه ونعود للإكمال. بيحب يصلي كمان بيحب صليت بقى. فممكن دكتور بعد إذنك بريك ربع ساعة. تسلم. هلأ الآن كده من على الهواء ومش على الهواء كمان. حتى كلنا السياسة معناها السياسة مش حرام، السياسة انك بتمنهج عملك لتحقيق هدف معين. في سياسة سياسية اللي بنتكلم عنها اللي هي الحكومية والحاجات دي كلها، في سياسة اجتماعية في المية في الشرب في التربية في التعليم في الاقتصاد، كل دي سياسات. مفيش جمعية تصير انها تعمل من غير سياسات. لا، السؤال بتاع اخونا ده معناه ايه؟ معناه ان انت لابد يكون عندك رأي وقوة عشان تستطيع تجابه هذه الاجندات السياسية، سواء كانت اجندات سياسية دينية حزبية أو عرقية أو إلى آخره. وكل هذا لن يتأتى إلا بإننا نكون على رأي رجل واحد. حتى لو ما كناش على رأي واحد نكون على الأقل يكون لنا لقاء شهر يا سيدي. يعني الخمس أو عشر اتحادات أو تنسيقيات تتقابلوا على كوباية شاي مرة كل شهر. يا إخواننا مؤتمر منتدى الاقتصاد العالمي اللي اتعمل ده بدأ بمجموعة من الأساتذة في الجامعة ورجال الأعمال قبل كل شهر في عطلة نهاية الأسبوع لغاية ما طلع المؤسسة الكبيرة دي بعد 45 سنة. لا تستهينوا بأنك تلتقوا وتقعدوا تتكلموا على كوباية شاي. ليه؟ لأن احنا عايزين نحقق فيها النقطتين الأولانيين. عارف التريل؟ عارف التريل الأولانيين بتاع الشجرة اللي هي الثقة والاحترام. أنا عايز أحقق دول بس، مش عايز تشتغلوا مع بعض. يعني احنا قعدنا نتقابل مره بس كوبايه شاي، كان اسمها اغنيه برضه بس مش هغنيها يعني. حته اللي هو التراست ده الثقه، انا عايز اثق فيك، انا مش واثق فيك. ازاي هنبني بعد كده مجتمع في سوريا واحنا مسلمين واحنا سنه وبلد مش واثقين في بعض؟ اقعد مع بعض، اقعدوا ما تتكلموش في تنفيذ مشاريع، ما تتكلموش في اي حاجه، بس اقعدوا مع بعض. لغه مشتركه. ها؟ لغه مشتركه. ابتدوا انتوا حطوا يعني احنا عملنا حاجه اسمها ايه؟ عملنا حاجه اسمها نو اجندا ميتنج. يعني لقاء بدون اجنده. ودي. علشان انا ما اجيش تقول لي مين اللي حط الاجنده؟ ده هاني البنا. اصل هو بيفكر بالطريقه الفلانيه دي كلها. طب مين اللي حط الاجنده؟ انا باصص للشخص ده وافضل ابص له ازاي اتولد وامه اسمها ايه وابوه اسمه ايه وندرسه ايه ده؟ تمام. اذا هي فكره الافكار المسبقه عن بعضنا البعض. ايوه. انت هو كده. طب اخي زي ما شفتوا انت اقعدوا مع بعض وحطوا الاجنده وتحت. مثلا في مجموعتين من جاليه معينه في برمنجهام، هي الجاليه كلها ما تكملش 500 واحد. دول يعملوا حفله عيد يوم السبت الساعه 5 ودول يعملوا حفله الساعه 6. يعني جاتكم خيمه انتوا الاثنين. واخد بالك؟ هم حبوا يعملوا اجتماع. واخد بالك؟ الاجتماع ده معناه ايه؟ معناه ان احنا بنتكلم عن تعالوا كلكم اقعدوا مع بعض اتكلموا دون ما حد فيكم يقول لي انا حاطط الاجنده دي من عندي. انتوا كجمعيات اموركم اخطر، لان انتوا السكينه على قلبكم عشان الحاجه بتاعت الناس. حاجه شديده.
والحاجة أكبر من ميزانية أمريكا وميزانية أوروبا وميزانية الخليج كله، مش كجمعيات كدول. عايز تبني سوريا لو إن شاء الله تحقق السلام السنة دي، هتبنيها في 5 سنين 10 سنين، قدامك 30-40 سنة. كم مليار هتحط؟ ادي عشرات مليارات ولا مئات المليارات؟ واحنا مش عارفين نقعد مع بعض كجمعيات بس نقول ايه، نشرب كوبايه شاي. اللي بقى العيب فينا احنا، العيب فينا احنا اللي احنا لابد نتنازل عن الانا. خد بالك اللي عندنا دي يا سيدي، ما تنازلش عنها كلها، تنازل عن جزءها. عايز احضنك وانا عايز ابوسك واحضنك، مش عايز بس تبص لي وانت مكشر كده. ما تحضني يا جدع. شوف بقى ده الثقه، الثقه الثقه بالسين، ها الثقه. انا هعلمك اللغه العربيه بتاعتك. فلذلك ده هيبدا بكده، يعني عشان احنا ناسس المنتدى الخيري الاسلامي اللي هو مسلم تشايلدز فورم ده، قعدنا 4 سنين مع 4 جمعيات نتقابل وكلهم موجودين في بريطانيا، وعشان يفهموا بعض ويكتبوا قانون اساسي للجمعيه. واخد بالك 4 سنين، والعمليه عندنا طلاوه والشمس طالعه والدنيا ربيع والجو بديع ومفيش مشاكل. العصافير تسقطت وشرش النص فوق البط الى اخره. 4 سنين ومع ذلك في جمعيه منهم خرجت عشان قالوا لا ده فلان فلان ده هو عاملها عشان كذا، اللي هو فلان فلان اللي هو عامل. فبيقولوا لهم ايه المشكله؟ مع ذلك خرجت يعني بعد 4-5 سنين واحنا في حاره واحده ومفيش اي مشكله هناك. فالامر التنسيق ده مش سهل. امر التنسيق مش سهل، بياخد مننا كل واحد فينا يتنازل عن جزء. يعني لما الرسول صلى الله عليه وسلم، لما الرسول صلى الله عليه وسلم 1,000,000,000 مرة صلح الحديبيه يقول له امسح يا علي بسم الله الرحمن الرحيم، يقول له امسح يا علي من محمد رسول الله صلى الله عليه وسلم. احنا مين بقى؟ احنا مين؟ الدكتور احنا مين؟ ايه الخيبه اللي احنا فيها دي؟ انا بقول على نفسي انا خايب. ايه الخيبه دي؟ قال لي خلاص يا علي، لان هو شايف ان الصلح ما بين القوى المتنازعه في المجتمع اهم كتير جدا من ان انت تقول لي انا رسول. طب ما انا عارف ان انا رسول، وعارف ان ربنا بعثني بالحق، وعارف ان جبريل نزل عليا القران وكذا وكذا وكذا. محتاج ان انت تقول لي مش محتاج، خلاص شيلها، ايه المشكله؟ هل انتقصت من قدر الرسول صلى الله عليه وسلم شيء؟ لا. لكن بعد الصلح ده اللي هو كان فيه كله مهانه، واخد بالك؟ زي ما سيدنا عمر كان، سيدنا عمر قال ايه في الصلح ده؟ الدنيا نزل بعد كده صور الفتح. ها ان فتحنا لك فتحا. فبنبص لحاجه زي كده، احنا لابد التربيه النفسيه اللي عندنا احنا نتنازل عن جزء منها عشان نبتدي نبني مجتمع مع بعض. ده بس ايه السؤال ده. اما اللي هو بناء القدرات، فبناء القدرات احنا اتفقنا المره اللي فاتت. انا بس هات البتاع دي. حضرتكم كنتوا موجودين مره المحاضره اللي فاتت على شهر مايو، جزء كبير كان اللي هو 30% و70%. خلاص ها؟ لا انتوا طالما قلتوها مش مشكله بقى. لا ما في بعض ما كان، في بعض ما كان. عشان بس حكايه بناء القدرات، احنا قلنا ان ساعه الحرب دي اثناء الحرب، اثناء النزاعات، بنحط 70% إغاثة تقليدية اللي هي حضراتكم بتتكلموا عن إيه، الأكل والشرب والصحة وكذا وكذا وكذا. 20% إغاثة نوعية اللي هي بناء القدرات، لأننا في النهاية لما نقف الحرب عايز إنسان عنده كفاءة يستطيع أن يعمل شيء في المجتمع، خلاف إن هو بيوزع عليه الأكل والشرب. واخد بالك؟ لما تعمل حكومة محلية على بلدية عايز واحد يعرف يمسك كمبيوتر ويقعد يشتغل في الموضوع ده، ها وهكذا. فانت بتحط دي بتقسمها في 10% خبيه اللي هي الحساب الاستراتيجي. قرش اسد يا مصر، قرش ابيض. ها استراتيجي. سألت السؤال ده من سنتين في جدا من جامعات السعودية، حتى جامعات عربية وإسلامية. لو الحرب وقفت ان شاء الله قريبا، قولوا امين في سوريا، عندك ايه تخش بيه على هناك؟ بس ما في الجيب يعطيك ايه؟ مرغبين. تبيع مرغب ده مش في ايدك انت، تبيع ما في البيت. ايه؟ انا والدي بيقول لي اصرف ما في الجيب، تبيع ما في البيت. جزاه الله خير.
فانت الغبده مش في ايدك، وبعدين انت داخل على مجتمع البنيه التحتيه بتاعه ضايعه، مفيش. يبقى مش عقلها وتوكل. اسمعني بقى، عقلها وتوكل مش في دي، وانا بقول لك خلي دي هي تكون موجوده عندك. يعني لو احنا بنفكر بطريقه موضوعيه، بقول لك من سنتين بدا الفكر ده يجي لي، ويا اخوانا فين فلوس لو وقفت الحرب؟ حطوا مبلغ على الجنب كده انسوه، هو 10%. احنا صليت على النبي، نحن لسنا مكلفين باطعام العالم كله، لا يكلف الله نفسا الا وسعها. عندك شيء؟ لان انا بعد كده مكلف ان انا ابني مجتمع بعد كده، خد بالك. لان بعد ما بتحصل افغانستان، بعد السلام راحت فين؟ حد بيجيبوا يتكلم عنها؟ افغانستان، البوسنه اللي احنا كنا بنعيط، والبنات والستات والاغتصاب والجوامع و و و و و سنه 1995 الاتفاق ده كان جد في لغايه دلوقتي في بيت مهدمه ما اتعملتش، مشاريع واقفه. الناس العاطفيين بعد اتفاق السلام، انسى انسى ان شاء الله تكون انت مين. السومار كنا بنعاد عليها من 4 سنين 2011، ونبكي والست اللي ماتت نص ولادها وسابتهم على قارعه الطريق وكذا، ونقعد في طيب ها نروح نعمل مشروع ميه دلوقتي للسومار. شفت بقى؟ بعض الجمعيات خلص خلاص قفلت ملف في سوريا او في اليمن بس خلاص. شفت بقى؟ نعم. موضه، لانها موضه. فانت بالتالي ده وده المعضله اللي عند الامم المتحده دلوقتي. عندها ايه؟ انها عايزه تخرج من الاغاثه للتنميه. طب ازاي تخش من الاغاثه للتنميه وانت مش واخد جزء من فلوس الاغاثه للتنميه؟ ما فلوس الاغاثه بتيجي بسرعه وكتيره. فلوس التنميه صعبه. فاحنا نفكر، احنا مش بنفكر ان احنا يعني كل الناس هتعمل نفس العمليه، بس احنا بنفكر نشوف احنا على الارض عايزين نعمل ايه علشان نبني مجتمعنا مجرد من الحرب توقف. فحكايه الاغاثه سميناها اغاثه نوعيه، تعرف سميناها اغاثه نوعيه ليه؟ عشان انا قلت للمتبرع لتنميه قدراته حاجه كده، قال لا مفيش اغاثه تنميه نوعيه. طب كويس، اغاثه نوعيه وبعدين البسها جلابيه ولا البسها فوطه وحاجه زي كده وتعمل له كده، تقوم ماشيه في وسط الناس. مش هيفهم، مش هيفهم. لما انا في فيضان، قلت لكم الكلام ده قبل كده، في فيضان باكستان في 2005 2008 مش المهم، واحد من اثنين، خدت مليون دولار بتليفون، ومن نفس المتبرع طلبت منه 60,000 دولار ما ادهاليش عشان تنميه قدراته. لا بقول لك ده من ما اتعلمت بقى. انا كنت المفروض خدت 60,000 دولار من مليون وخلصت الموضوع وانتهى الموضوع على كده، واخد بالك. بس هو في البتاع ده اداني مليون بالتليفون، يعني خلاص هو متربي كده. انا ساعتها بقى ابتدي بقى ادور نفسي، انا بضرب المثل ده لان الراجل ده من الناس الخبيه جدا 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 يعني، لكن مع ذلك ما ايه ده؟ ايه اشتري ايه ده؟ والمبلغ تافه. دكتور على الاحتياط الاستراتيجي، يعني هذا مخبيه نعم تاتشبل ابدا توثقه ايش بدك توثقه يعني تعرف معناها تعرف طبعا تحطه في البنك لا لا مثلا توثق المال اللي اعطاك مليون فانت ماخذ انا منه 10,000 مخبيه ما صرفته انت تقول لي علم المانح كده في بعض المانحين حيوافقوا وبعضهم مش حيوافقوا اللي هو القرش الابيض ينفع في اليوم ايه؟ اليوم الاسود انا مش عايز كده الاسود كلها سودة احنا تعرف انت وانا في كندا كان قلت كان قانون الهجره يجيب المهاجرين البيت اللي هم في شرق اوروبا وبتاع والسوريين واللبنانيين نعم مش ده ايه يعني الفسوخه السوريه دخلت هنا ازاي؟ قال ما انا معتبرين سوريا ولبنان اوروبا او بلاد بيضاء لكن هم مرحبين فيكم في المانيا وفي رونا كمان الاستاذ بشار اللي هو نفس موضوع شو بدي اوثقه فانت قلت انه البنك. في مانع لا لا اوثقه للمانع اللي ما حيوافق خلاص معظمهم ما راح يوافق اذا كلهم ما احنا بنتكلم عن ايه؟ احنا بنتكلم عن تغيير في الفكر تغيير الفكر يا اخي فاضل ما بيجيش بالعشيات والروحان ده بيجي عند انك بتروح تقعد مع المانع تقول له ارجوك ابص رجليك ما فيش فلوس هتجي لي بعد الحرب ما تقعد قول لي على مجلس اداره تسيب لي 10,000 دولار اركنهم على جنب في حساب يحقق لي اللي هو وقف كده يعني وديعه كده لغايه الحرب ما تقف لان انت ساعه الحرب ما هتقف مش هتديني وانا مليت اذا لابد للتغيير ابتداء طبعا
لا فهم خطا هذا الموضوع تقول لهم لا يعني نعم. كنت عارف منح بعينه قول اه كده تمام. لو انت بتوزع المنشورات على عامه الناس تكتب كده في المنشور اللي بتعمله اغاثه سوريا تقول والله 70-75% اغاثه عاجله 25-25% اغاثه نوعيه وبعدين 10 احتياج استراتيجي. في بعض الناس بيقروا الورقه بتاعتك هيردوا يكلموك في بعضهم مش هيقدروا يتوكل على ناسك فيه. طب لو بيدفع لك 100 دولار و 200 دولار ممكن تجمع منهم مبلغ. انا بس بناء عايز ان احنا بالنقطه دي نعمل ايه؟ نحط نضع شيء على فكر الناس وهي بتدي فلوسها. بس عايز نبدا طريق. عايز نبدا طريق اخوانا عايز نبدا طريق. طب يا دكتور سؤال، مش ممكن تكون يعني جزء من هاي المشكله عند المانع صح، ولكن جزء ربما كمان جزء لا باس به عند نفس اللي عم ينفذ، مش عم يكون واضح بالنسبه للمال. لا غير كده كمان في بعض الناس اللي هم اننا احنا بقول لك انا عايز اصرف كل اللي عندي في المؤسسه. انا صفرك تروح قابلت مؤسسه سوريه في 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 بريطانيا من غير ذكر اسمها دخلهم 7-8 مليون جنيه استرليني، يعني دخل معتبر يعني. فانا قابلت رئيس مجلس الاداره قلت له مفيش حاجه عندك فضل، قال لي هو صفر وهيطلع عنه. ده عقليه مفيش مشكله، انا مش انا ممكن اقعد معاه اقنعه. طب بدل الصفر ده سيب لي منهم 200,000 دولار او نص مليون دولار بالك وطلع بيها سيدي فتوى شرعيه، ما عنديش مشكله، انا مش مفتي، طلع بيها فتوى شرعيه، طلع عشان الناس ترتاح نفسيا مش مشكله. ما اعتقدش ان اي فقيه شرعي هيقول لك على ايه 5% او 10% تسيبها في الحساب عشان تبني بيها البلد. عفوا دكتور، الاشكال او التحدي اللي يواجه مؤسساتنا السوريه انه معظم الايرادات هي موجهه لمشاريع محدده وليست تبرع عام مطلق تحت تصرف الجمعيه. لو الموضوع تحت تصرف الجمعيه ممكن يعني يضع الانسان خطه استراتيجيه قيمة 10%، لكن الغالب جاي هذا المبلغ 50,000 افطار صائم، جاي 50,000 لمدرسه كذا، جاي كذا. فهون انا بعتقد ما بيجوز شرعا انه نقيم احتياط استراتيجي. اقول لك بقول لك لقاء مع الشخص ده عشان ممكن يكون هو عنده مال عام يوديه لك ولا تسيبه عنده او حل ممكن ايجابي او يحل لك جزء من دي يسيبها عندك. لا مشروع عفوا مشروع استقرار وقف زحمة. ده شيء ثاني خالص. تمام تفضل. انا بس لو سمحت لي انا عندي مجموعه اسئله لو بتعطوني علي. الله يبارك فيك. انا اول شيء اشكرك دكتور، بشكر الاخوه الاتحاد منظمات المجتمع المدني على اتاحه الفرصه. كثير ضروري نحن يعني تواصل الخبرات. التجربه السوريه عمرها سنوات، لكن اعتقد انه بفضل الله عز وجل المنظمات السوريه قدرت تقطع خلال السنوات هي شوط كثير كبير، لكن الان حظنا كبير كثير بلقاء جنابك والاخوه الكرام لنستفيد من الخبرات السابقه وما نكرر اخطائنا. العنوان اللقاء الله يجزيك الخير، كيف نغير او نقنع الجهات المانحه؟ سؤالي انا التاثير او اقناع الجهات المانحه ليس قاصرا على ما قبل عرض المشروع، عندنا مرحله ما قبل العرض، عندنا اثناء التنفيذ، عندنا ما بعد التنفيذ. التحدي الاول اللي احنا الان قسم كبير من مؤسساتنا عم يعاني وهو كيف نقنع الجهه المانحه اثناء التنفيذ او بعد التنفيذ بموضوع التغير بين الظروف ما قبل تنفيذ المشروع وأثناء التنفيذ. قدمنا عرض مشروع بقي أشهر حتى تم الموافقة عليه، تأخرت أشهر الدفعة الأولى لو وصلت، تأخرت أشهر أخرى لو وصلت الدفعة الثانية. جينا على التنفيذ كثير من الأمور تغيرت على أرض الواقع لا تطابق البروبوزل الأساسي. هل هناك، سؤالي الأول، هل هناك نسبة معيارية دولية لموضوع الاختلاف ما بين العرض الأساسي وما بين التنفيذ؟ في نسبة متعارف عليها أنه عادي جدا أنه ما بين العرض الأول وبين التنفيذ يكون في فرق 20% أو 30%؟ هذا سؤال رقم واحد لو تكرمت. انا اسرد اسئلتي كلها ولا طيب بالنسبه لو بالنسبه المقبوله زي انت مثلا ما تيجي بتعمل ميزانيه صح؟ عملت ميزانيه، الميزانيه انت بتحط فيها في الاخر بند 5-10% متغيرات. ده لو ما حصلش شيء طارئ. لو حصل في مشروعك التنموي النسبه بين 5-10% دي مقبوله. بالك يبقى انت ايه؟ انت قلت مثلا انا عندي ايه؟ الميزانيه 100,000 دولار. لكن هي إيه ممكن تطلع 110 بناء على بعض التغيرات اللي هتحصل ان انا ممكن ارجع لك فيها في اخر السنه. فالتغيرات اللي هي بتاع 10,000 دولار زياده انت بتحطها من الاول، فبتقول للمانح انا ممكن يكون عندي يعني 5,000 دولار او 10,000 دولار في الصرف. في بعض الناس بيوفروا من ال 100,000 دولار نفسها. اوكي. ومفروض يرجع للمانح قبل ما يصرفه. راجع المانح يقول له والله انا من ال 100,000 دولار دول وفرت منهم 5 او 10، ايه رايك؟ انا هعمل بيهم حته فنيه، يقول لك توكل على الله. في بعض المانحين يقول لك لا.
فهو معيار الشفافية اللي بينك وبين المانح اللي بيخلي الإنسان يثق فيك لنفس الكلمة اللي احنا قلناها في الأول اللي هي الاحترام والثقة. لو انت قلت يعني مثلا ما كانت لها مليون دولار بتاع المدرسة في ألبانيا دي دي الراجل بيضرب بيها المثل لغاية دلوقتي مش لأنه فلان ده الطفل المعجزة هو اللي عملها، لا، إن في الوقت ده بالذات كان كل الناس بتاخد وان واي سيستم، الخارج إيه؟ مولود الخارج مولود بتاخد مولود داخل مفقود، لا الخارج مولود ولا لا الخارج الداخل مفقود والخارج مولود، الداخل مفقود داخل عبود الداخل مفقود والخارج مولود. طب كذلك مفيش حد يقولك بعد كده بالك. فبالتالي فانت لما لو حس هو منك المصداقيه دي احترامه حيزيد اكتر فقال لك لا طب خلاص ساعتها استغرب عليه تقول له والله طب ايه انا عايز احط كمان 10% عشان اعمل احتياط استراتيجي، هو واثق فيك. هي احنا بنتكلم عن النقط دي، الشفافيه بتخلي الانسان يثق في اللي قدامه، هذا في الامور الماليه وفي امور التنفيذ كله الشفافيه اصلا الشفافيه دي مش حته واحده بس. الفساد خلي بالك الفساد مش مثلا ان انا اخذت فلوس وحطها في جيبي او ان انا اخذت امراه وعملت والعياذ بالله كذا كذا، لا الفساد كتير في الاداء بس احنا اللي هم دول جزئين وحدين. طب ايوه يا عم ده بيعكس النسوان بيعمل كذا كذا يبقى ده فاسد، ايوه يا عم ده خد فلوس، طب والباقي؟ طب ما انا بضيع الاموال باهدار الوقت وبرك بعدم المراقبه بالتسيب بكذا بكذا بكذا، انا ما سرقتش فلوس في جيبي لكن انا ادائي في فساد، انا بوظف قرايبي بس انا بوظف مجموعتي بس ده فساد، انا بمنع فلان ده ان يعمل كذا، انا مدير سيء ده فساد، انا ما بفعلش الناس. فالفساد مش حتى الشفافيه كذلك مش بس في الفلوس بس، لا في الاداء. وانت قول للراجل قبل ما تبقى المصيبه مصيبه، يعني هقول لك حاجه صلي على النبي. كنا بنوزع الاضاحي في كركوك في 1997 خد بالك، وانا حصل ان الراجل اللي هو بتاع اللي كان عاملين ثلاجات ضحك علينا ما جبناش ثلاجات، جاب لنا عربيات صغيره وحط فيها ثلج، فلما باتت اللحمه في في العربيه دي يومين واكتشفنا احنا الموضوع ده فين؟ قدام المحافظ وقدامنا 1000 اسره واقفين طابور كان يوم العيد. ادي قعدت شهر انا طبعا من كتر الشوك اللي حصلت لي هيطلع لتحت عشان اوزعه على الاقل نص الناس، فظهري ضرب فشالوني من الثلاجه، يمكن دي مفارقه ربنا عليا ان هم شافوا ان انا يعني عييت او حاجه كده فايه، فالاهالي يعني تعاطفوا معايا واحنا اون ذا سبوت واحنا في نفس المكان ده جبنا المحافظ اللي هو كان لواء تعيط ساعتها قلنا له انه عندك كام اس؟ قال كذا، تعالى والشيخ اللي هو كان مسؤول الاوقاف هناك قلت له شوف 150 خروف انزلوا اشتروهم مفيش حاجه لكم خش الموضوع عشان حد يتكلم ولا انا خسرت، اللي خسرني بتاع الثلاجه بس ده ما عاقبش بقى الناس اللي في الشارع، انا بقى اجيب بقى ال 150 خروف الثانيين دول من الميزانيه اطلع لها بند اي بند ثاني، فدي الطوارئ اللي بتجيلك في النص. او ما انا راجع بعد كده هو بقى غسى ولا ايه؟ عندكم مشروع مفلوس مال عام للاضاحي؟ مفيش وزعناه، طب ادونا مال الزكاه، طب ادونا مال الصدقات، ان انا ما اقدرش اوقف ال 1000 شخص اللي في الشارع دول 150 اسره وهم جايين حرفا اول مره نعمل الاضاحي في العيد في العيد طبعا مش كده مش رمضان بقى بالك. كنت انا نايم في المسجد بتاع المساجد في العراق يعني بسم الله مش ليها جنينه حديقه كده كبيره ونايم كده بعد الساعه 3 4 وشفت اخت ربنا يعني ذبحتني لما تعرف في العراقات مغطين نفسهم يعني بيسموها الخمار ده ولا بتاع السوداء اللي بيسموها عباية لفت يمين وشمال ومعاها كيس كده بلاستيك جوه ولقيت السقط اللي هو المصاريف خدتها عشان تأكل ولادها في أول يوم ليلة. ده العراق اللي هو أغنى دولة عربية من أغنى دول العالم. أنا زي ما هي ما شافتنيش أنا كنت نايم تحت المظلة بتاعت المسجد ومش شايف هي واخدة بالها وأنا شفتها وهي بتشيل المعلقة ده المعلقة من غير إيه؟ من غير الرئة، من غير القلب، من غير الكبد. مصارين بس. ومن الأرض، من التراب. فأنا لما أوصل لحاجة زي كده وأحكي كنت السنة اللي بعدها أنا على جثتي أجيب ال 150 خروف ده من أي حتة. بس لازم ياكل لحمة النهاردة. أو لازم ياكل لحمة بكرة. ولازم يعرفوا إنهم هياكلوا لحمة بكرة. فرصة الموضوع ده القرار اللي أنت إيه؟ بتضيع 5% و10% بتاع الطوارئ.
بلك طيب تنصح دكتور بالتقدم للجهات المانحة مباشرة مثل لما الاتحاد الأوروبي أعلن عن منحة الاتحاد الأوروبي بيدي المؤسسات اللي مسجلة في أوروبا دي نمرة واحد فممكن انت تعمل ايه لو انت عندك مشروع محترم واخد بالك بتقدمه لأي جمعية من الجمعيات اللي مسجلة في الاتحاد الأوروبي سواء كان في فرنسا أو بلجيكا أو هولندا أو بريطانيا أو إلى آخر أو ألمانيا هم يقدموه وانت تكون الشريك بتاعهم فلما تيجي الفلوس ليهم يدوها لك انت بس هم يكونوا قدام الاتحاد الاوروبي مسؤولين عن الفلوس ده حصل معانا في اليمن مع المنتدى الانساني المنتدى الانساني مش مسجل في الاتحاد الاوروبي فاحنا عملناه باسم الاغاثة الاسلاميه فجاب نص مليون يورو تقريبا وخدناهم وبقى ما بين الايه المنتدى الانساني اليمني مع الاغاثة الاسلاميه في بريطانيا فانت تدور لك على شريك من المانحين بتوعك علما انه الان هن مو مشترطين هذا الشرط لا لو كان يبقى ده اتغير حاليا هن مفتوح الموقع على التسجيل يبقى هم بقى هيبص لك على ايه بقى فاكر الكلام اللي احنا قلناه في الاول خالص انت مين عشان تتجوز بنتي طبعا طبعا في اول شيء وبعدين في الاخر الثاني اللي هو اخر صفحتين اللي حطيتهم دول بتاع انت بداية القائمه التحقق دي الاثنين دول قبل ما تكح مع الاتحاد الاوروبي بيروقراطي وبعدين بيفلي في اللي ما يتفلاش يعني تبقى انت رايح له من غير شعر قال لك لا ده في هنا حاجه ماشيه وانت راسك بترمى فالاتحاد الاوروبي صعب فقبل ما تخش عليه اعرف انت مين بالك بدك توكل على الله هم فتحوها عامه الجمعيات اللي موجوده اللي هو توكل على الله وقدها بس ما عقليه الغربيه لو انت غلطت تفضل غلط عندك في الملف بتاعك صعب انهم ينسوه لأنهم عندهم الذاكرة المؤسسية قوية جدا يعني حكم خبرتك دكتور في مؤسساتنا السورية هل يمكن أن تأخذ منها الاتحاد الأوروبي؟ لا اجتمعوا مع بعض صليت على النبي اجتمعوا مع بعض وعملوا مشروع مثلا احنا كلمة بتاع بكرة احنا بقالنا دلوقتي 9 أشهر يعني مثلا مش 9 أشهر لا ده أكثر من سنة ونص أنا مش عارف لو الانتحار حلال ينفع ما ينفعش في فترة لا نفسي لك السنة اللي فاتت احنا عملنا حاجة اسمها ايه وحاولنا نحطها في مؤتمرات التعليمية عندكم لكن ما كانش فيه نصيب اللي هو حاجة اسمها من سنة ونص او من سنة ومش عارف كم شهر من المدرسة للسوق أو من التعليم للاقتصاد. ما الناس يقول الكلمة السنة فاتت في مؤتمر في مؤتمرات فمش مش كده. المخرج اللي احنا هنتكلم فيه بكرة إن احنا قعدنا جلسة ثلاث أيام في ديسمبر هنا السنة اللي فاتت مش عارفين نجيب لها منحة. قلنا لهم يا إخواننا ادونا مليون دولار على ثلاث سنين من 10 جمعيات أو على سنتين من 10 جمعيات. بعدنا الالف وبيت وبيم ودال وحاء يعني حتى كل جمعيه تدفع لها 20,000 دولار في سنتين احنا عندنا جمعيات تحقق منظومه التعليم المرتبط بالايه بالاقتصاد بالك فبالتالي لما ننظر الامور دي كلها بعد زعلان بس الزعل مش هيجيب حاجه اقعدوا مع بعض خدوا ورقه زي دي انا ما عنديش مشكله احنا بذلنا فيها الجهد بالك خدوا معاكم اي شريك يكون اوروبي اصرفوا على الورقه واخبالك مبلغ معين لمستشار متخصص عشان تتكتب بطريقه عقليه الاتحاد الاوروبي خلاص انا بقول لك بمنتهى الصراحه هكلفك كام 10,000 20,000 دولار كذا وقدموها كمجموعه ككونسورتيوم هم بيحبوا الكونسورتيوم اللي هي الايه المجاميع كتل والله احنا 15 جمعيه اللي بيشتغلوا هنا ومش كده هنا لما لو كنت مجموعه وهتحققوا دي مثلا اول كونسورتيوم اشتغلنا فيه في شرق السودان في الدمازين والجيزان كان ده منحه من الاتحاد الاوروبي حوالي 7 مليون او 8 مليون يورو كان ده 2006 و2007 كان احنا اشتغلنا معايا مع المجتمع المحلي كان معانا في الكونسورتيوم الصليب الاحمر الاسباني مش عارف حاجه سودانيه وحاجه ثالثه اوكسفام او سوزا تشيل
فانت لو عملتها كده بالعقليه بتاعتهم مين كيف يكتب المشروع للاتحاد الاوروبي عمليه مش عواطف، وعملت 15-20 جمعيه بمرجعيات الجمعيات بتاعتكم. وخلي بالك وانت بتقدم اعرف ان كل الناس دول هيبصوا على الصفحه الالكترونيه بتاعتك بتقول فيها ايه، الصوره اللي فيها شكلها ايه، اللهجه واللغوه شكلها ايه، وهيتعلم يا احمر يا اخضر يا اصفر حتى الفيسبوك كله مش حتى ده بتبدا بالفيسبوك. انا احد خلافاتي مع بعض الجامعات في 2011 يعني لسه ناس بقوا الطريق وده حط علم غير علم ثاني. قلنا يا اخوانا خلينا بس ايه سيبك الاعلام دي في ده نتكلم على اليتيم والاضمره والمسكين. فانت خلي بالك دول لما هيدوا فلوس ان هو مسؤوليه من يمضي على الورقه اللي هو هيسجل انك لما انت اديت لهم دول ده رئيسهم قال كده في الفيسبوك ده مديرهم قال كذا. انا احد الشباب الصغيرين لما بيروح الامم المتحده اول شيء كان بنت شغاله عندك في الملف السوري في مصر في 2014 تقريبا اول حاجه قالوا لها لما اشتغلت هناك مفيش مظاهرات مفيش فيسبوك دي سياسه لان هي صح كان وظيفتها صغيره جدا عقد محل مش حتى عقد كبير يعني عقد محل مفيش طبعا في مظاهرات في مصر كتيره واخد بالك في الوقت ده والناس نازله خارجه انت موظف امم بتاعنا كذا فلابد احنا بنخش نتعامل مع الناس دول بيبصوا علينا من كل حته. في نوعين من انواع الاوديتنج يعني ايه بالتدقيق تدقيق الحسابي. في النوع العادي اللي انت بتجيبه ده وفي نوع تاني بتعمل الحكومه عليك علشان هي عايزه تشوف اللي ما بيشافش. تشوف فلسفه فكرك وانت بتاخد القرار وخدته ازاي ومين اللي ورا القرار ده. ومش هو المدقق اللي عايز كي بي ام جي انتوا عارفينها طبعا او ارثر اندرسون الجماعه دول هم اللي دول هيدوكوا التدقيق ده. لكن دول بقى عندهم الثانيه دي اللي هي الناحيه الماليه زائد امرين ثانيين امر امني وامر ما بعد الامن. ففي انواع مختلفه من التدقيق المحاسباتي وفي جزء منها لو انت بتعلى شويه لفوق يبقى تدقيق فكري. شوف القرار كيف يؤخذ اين يؤخذ ويبتدي يشوفوا كل واحد في المجموعه دي مرجعياته ايه. هو هون الفكره كمان ايوه لما نقدم احنا مشروعنا كمجموعه متنوعه متكامله من السوريين فيها كافه الشرائح الا يعطي هذا الشيء يعني لما قدمنا مشروع متكامل كيف قطاع اغاثي تعليمي صحي الا يعطي هذا الشيء قوي بحيث انه لو كان في واحد من الناس اللي هم ربما يكونوا يعرفوا انه هذا يعني عليه لو ولكن الغالبيه يعني عباره قد يشفع لك فيها يعني وفي الغالب مع الكونسورتيوم هم بيحبوا الكونسورتيوم دلوقتي ان كل جمعياتكم ما عندهاش القدره على انها تصرف الملايين يعني نص مليون ربع مليون 100,000 50,000 لكن انت عايز تاخد لك مجموعه بخمسه او 10 مليون مش حاجه ده جمعيه واحده لان الارضيه المؤسسيه لمؤسسه عندها 4 سنين او 5 سنين او 3 سنين كبير عليها الموضوع. هو هيفرح ان انتم مجموعه مع بعض كده وهيفرح ان انتم ممكن لو كنت خدت لكم شريك من اوروبا واخد بالك دي هتساعد واخد بالك انا مش بتكلم عن اي جمعيه معينه يعني يبقى ايه واضحه في الصوره معاكم او هيفرح ان كنتوا انتم تحطوا عنصر رقابي معكم في الموضوع ده. ده اللي هيفيدكم بيه مين؟ اللي هو اللي هيشيلوا لكم المشروع. المشروع اللي هيكون ففكرة يعني مثلا انت ذكرت لي اسم مين ذكر لي اسم مصطفى عثمان. مصطفى عثمان حبيبي وابني واخد بالك؟ في العمل الاغاثي هو تألق يعني وده الواحد يفتخر بايه؟ ان ليه ابناء احسن منه زيك يعني. انت احسن مني 100 مره والله هو مسكت ما تقوم تبوسه بدل صوره بس صوره لو سمحت واخد بالك انا بفرح واخد بالك لما تبص لحاجه زي كده هو انا اخده الحته بتاع الدين. في واحد تاني مثلا في مشروع الميه في واحد تاني في مشروع للزراعه في واحد تاني مشروع للتعليم واخد بالك وهكذا. فما يعرف ان المشروع ده مين اللي عاملاه ومين متبنياه بتكون الناحيه الرقابيه ل 10 مليون او اكثر او اقل المجموعه تكون اسهل. واخد بالك؟ في توازن. ممكن احنا نقوم بعمل مش مشروع برنامج
ما بها مشروع جزء من البرنامج. انا عارف انه 10 ملايين دولار صعب جدا انه يشتغل المشروع واحد. فاذا عملناه ضمن برنامج واحد مش مشكلة عن طريق مؤسسة اقليمية. هل ممكن انه احنا يعني نعمل هذا البرنامج بالتعاون مع مؤسسة اقليمية معينة عربية او اجنبية؟ مفيش مشكلة. انت اصلا بتشوف الاتحاد الاوروبي عايز ايه؟ عمل لك هنا الليستة دي اللي بتاعت الاتحاد الاوروبي بالك فيها من 1 to 10 انواع انواع اسماء المشاريع. بيحط لك انا الف يبقى كذا 2 كذا 3 كذا 4 كذا 5 كذا. ما انت بتخش باي واحد من دول وبتبتدي تجيب انت قدرتك ايه على العمل في المشروع ده او في المشروع ده او في المشروع ده. وكل واحد بيبقى لوحده وتبتدي تبنيه بناء على واحد يكون عنده خبره كيف يكتب المشاريع بتاعت الاتحاد الاوروبي. واحد يكون عنده خبره كيف يكتب المشاريع بتاعت الدفن مثلا في بريطانيا او سيدا او سيدا اسمكم واحنا البارتنر بتاعكم في المحل. هتلاقي في امريكا في مؤسسات، هتلاقي في كندا في مؤسسات، هتلاقي في المانيا في مؤسسات، هتلاقي جي اي زد ما عندها منح لوحدها غير الاتحاد الاوروبي. فهكذا. فانت بالتالي زي ما احنا قلنا في الاول من المانح؟ فانت مع كل منح من دول دي فلسفه في ايه؟ في طرح فكره المشروع وتنفيذه ومتابعته. طب كيف ممكن اصلهم الناس؟ على الويب سايت بتاعتهم. ما شوف الطريق بيبدا ازاي؟ بخطوه. الطريق بيبدا بخطوه خلاص. طب في خطوه في شيء كونجرس مثلا يجمعهم، في شيء صفه تجمعهم اللي يقدر يوصلهم التزول مين بالذات المانحين؟ المانحين كل مؤسسه ليها حيثياتها. هتلاقي انت لو دخلت على الصفحات بتاعه الاتحاد الاوروبي مثلا اللي هو ايكو، ايكو اللي ممكن تخش معاها بتاعت الاغاثه في ايكو دي اي سي اتش او، هتلاقي اليوم ادبيات لقاءات ليهم مؤتمرات ليهم مشاريع حاجات كتير جدا. من ناحيه اجتماعيه التدريب الحاجات دي حالهم يوم حاجه ثانيه في الاتحاد الاوروبي. خد بالك الاتحاد الاوروبي مش حته لوحدها، حتى الامم المتحده هتلاقي في داخلها في 50 جمعيه وكل جمعيه ليها فلسفه في الدعم وطرق في الدعم وطرق في تقديم المشاريع بتاعتها. فدي عايز حد يكون قاعد بس متفرغ كده يتفرج على الايه على الويب سايت بتاعها. حتى دفن مش مشروع واحد، حتى اليو اس اي دي مش مشروع واحد. فبالتالي انت بتخش واحد بيكون عنده خبره من الشباب الصغيرين ويعمل لك تقرير الحاجات دي كلها. مش صعب اذا كانت الجمعيه مرخصه في احد الدول الاوروبيه ممكن تقدم للاتحاد الاوروبي. طبعا وبتاخد ترخيص كمان للاتحاد الاوروبي بتبقى مرخصه في بلدها وبتاخد ترخيص تعمل بارتنر شيب مع الاتحاد نفسه. احيانا في القسم الخاص بالمانح العربي الخليجي والداعمين مصاري شو الناس هذول في عندنا مشكله انه على صوتك بس في مجموعه من المنظمات اتصلوا فينا في سنه من السنوات قال يا اخي بدنا نعمل لوبي حاجه يدعمونا ما بدنا سلة جزائرية. احنا في حوار سنه من السنوات بتذكر انه صار الفائد في القمح ولسه بدهم يدعمونا بسلة جزائرية. يعني احنا عندنا عم نصدر قمح صح لما لا ونحن لسه بدنا نلعبون يا اخي كيف بدنا نجتمع كلياتنا ونفهمهم انه لا نحتاج كذا. هي نفس الشيء بالاضاحي لك يا اخي نحن في الاضاحي عم نفلت تدوير حيوانيه عم ناكل بالاخير نص اللحمه ما في برادات ايوه ولا في كهرباء عم تبص فاسدي وانا عمليا بالاخير عم اذبح الفروه الحيوانيه وعم زيد استنزاف. هذا بحاجه الى مناصره ذاك اليتيم. كيف نحن ممكن نغير عقليه فكره وهذا الطبق اللي لازم يصور المنسف وانا عم اقدمه وهو سخن انه لا يمشي حاله انا اقدم لهم اقدم لهم الاكل يطبخوه هني. فهذا يحتاج الى تكاتف وحملات. ايوه شوف النقطه انت قلت الحل اهو التكاتف. ان احنا عندنا اتحاد فيه 50 كم قدو عندكم كم 50 جمعيه في الاتحاد بتاعكم؟ كم 100 جمعيه. عندنا كم اتحاد ثاني؟ نقعد مع بعض كرؤساء اتحاد المسؤولين امام الله سبحانه وتعالى. خلاص اصبحت مسؤوليه شخص فرديه مش بس مسؤوليه كده. لا ان احنا هنقعد عشان نعمل زي ما قلت ابن التكتلات دي عشان تغير فكره. لو لقوا كلكم 5 أو 10 اتحادات وعندكم 500 ولا 700 جمعيه كلكم قلتوا لا اروحوا فين؟ هيضطروا يقعدوا معاك. بس مشكلتنا ان احنا شايفين المشكله وكل واحد شايف ايه بينخ عشان ياخد الفلوس. لا مش انساني مش عايزين فلوس بس احنا كنا نقولها مع بعض.
احنا كلنا نقولها مع بعض لان انتم منفذين على الارض وانتم اصحاب الحاجه دي. اول شيء احنا قلنا مين اللي يحدد المشروع المحتاج هو المواطن. يعني بالتالي بيطلع للجمعيه والجمعيه بتعمل مشروع ومشروع ايه بيروح للمانح. بس الاصل بيجي منين؟ من الارض نفسها. فنتفق زي ما احنا قلنا ان هو في التي والارض اللي هو الثقه والاحترام على كوبايه الشاي بس. زي اخواننا مصر قدامنا حي منتدى الاقتصاد العالمي بدا على كوبايه شاي او يعني بالليل ما كانش كوبايه شاي. اذا واحد طلع وقال ما شربش الشاي لا انا حضرت جلسات في المنتدى كان بعد الساعه 12 بالليل مش عارف هي بتاعت ايه. فدخلت كده لقيت ناس كلها قاعده قلت ايه ليه لو جاي في جلسه انا مسجل فيها بس احنا يعني نشرب ويسكي وشمبانيا وايه تعمل معانا ايه الدنيا كبيره شويه كده. قعدت معاهم ربع ساعه كده ومشيت. حتى الساعه 12 بالليل ما بالك اللي بيشربوا كاس ولا بيخ واخدين الكاس الخمر ده كعمل اجتماعي. عشان كده الخماره في بريطانيا او اوروبا لان مفيش نوادي اجتماعيه لعامه الناس فهي معموله كعمل اجتماعي بيشربوا فيها بيره ويتكلموا مع بعض والكوره ومش عارف وكذا والشغل الى اخره. فاحنا طبعا طالما في خمر يبقى هي حرام. بس هم للاسف هو ده المكان الاجتماعي اللي بيتقابلوا فيه عشان يشربوا ايه؟ يشربوا الايه؟ البيره والخمر الى اخره. طيب سؤال ثاني؟ هلا دكتور الكلام ما شاء الله جميل ومرتب بس هل يمكن يعني مثلا هذا صار عندك علم قائم بحد ذاته اللي هو علم المجتمع المدني المؤسسات الانسانيه الى اخره. الى الان ما شفنا يعني ما شفنا كليات بتعطي مثل هيك علم بتعطي مثل هيك مواد مواقع اكاديميه يعني هو في جامعات كثيره عامله دراسات عليا يعني مثلا انا في ناس بتدي ماجستير ودكتوراه في التنميه وفي الاغاثه موجود في مثلا في الجوحه دلوقتي السنه دي في مبادره طالعه ورئيسها كان فلسطيني الراجل المحترم ده اخونا اللي اسمه بشار عزمي بشاره عزمي بشاره في ماجستير للعمل الانساني وتقدم له حوالي 170 او 180 شخص وهم اختاروا منهم 15 او 20 فقط من في الدوحه ممكن السنه الجايه لكن عندنا مش موجود. بس بديله بقى امثله. طبعا في جامعات كتيره جدا يعني اعرف بنات واخدين ماجستير ودكتوراه من هارفارد ومن هو هيك اسمه ماجستير في العمل الانساني ماجستير العمل الانساني في التنميه في موجوده كتيره جدا في برمنجهام. احنا عندنا في الجامعه اللي نتخرج منها واخدين في ماجستير في التنميه. مصطفى كان بيدرس في جزء من الماجستير ده للطلبه اللي هو عمليه الالعاب. ففي كتير جدا يعني في العالم كله موجود بالعربي طبعا بتاعت الدوحه دي عملوها بالعربي بالعالم العربي مين بدنا نحكي بالعالم يعني انت مش عارف مش انا ما اقدرش احكم واقول لك في او ما فيش بس بتاعت الدوحه فرضوا انها تكون باللغه العربيه اللي هي هتبدا السنه دي تتعاقد مع جمعيه مع جامعه في لندن هي تبقى الحقوق يعني اعلانات على الجزيره لا مش عارف يا والله ما عنديش فكره بس انا يعني ممكن يكون في سرعه بس هي خلاص السنه دي راحت اتكل على السنه الجايه يعني معايد شباب من الصغيرين فجابوا حوالي 15 20 شاب في من سوريا وفي من لبنان وفي من فلسطين يعني لاي عمر يعني الصغيرين؟ ماجستير يعني 30 يعني خريج الجامعه بس انت يعني انا مش ما عنديش الويب سايت بتاعهم لكن ممكن نجيب لك حاليا ان شاء الله غسان رايح فين؟ ايوه غسان هو حيروح يدرس فيه قلت لك المفتاح مين هو خلاص خلاص تفضل دكتور الله يجزيك الخير بعيدا عن المنظمات العربيه والمنظمات الاجنبيه كنتم ذكرتم في بدايه المحاضره ان اغلب التبرعات تجي من الاشخاص لا قلت التبرعات بتاتي من الاشخاص نعم فما هي الطرق الاكثر فعاليه لاستهداف هذه الشريحه والحصول على تبرعات منها؟ بصراحه احنا جمعيات سوريا عندنا ضعف كبير جدا في استخدام هاي الشرائح يعني احنا اغلب التبرعات الاشخاص نعم الاشخاص الافراد يعني اصلا هو مشكله القضيه السوريه انها ما فيش شعب سوري يتبرع لها على الارض واخد بالك فتلاقي اغلب الاشخاص اللي بيتبرعوا للقضيه السوريه موجودين في اوروبا وامريكا او بعض الدول العربيه واخد بالك اللي هم الافراد اللي بيدفعوا لك $100 $200 الحاجات دي كلها
ودول موجودين عن طريق جمعية عن طريق وسيط مش عن طريق انت مش عن طريق انت موجود على الارض الارض اللي انت موجود عليها دلوقتي ما فيهاش اشخاص يبرعوا لك فيها جمعيات كبيره بتيجي تكون منيحه لك فانت محروم من الموضوع ده الا اذا حتى اذا لو كان عندك انت برنامج قوي على الاونلاين دونيشن اللي هو التبرع عن طريق الايه الانترنت او عندك برنامج قوي انساني حوالي لم حد انسان عشان بتخاف في السوق في التواصل الاجتماعي بتاعك واخد بالك عن طريق الشباب السوريين لما يعني عارفين ازاي يتواصلوا اجتماعيا مع الاخرين في كتير جدا من المؤسسات الفلسطينيه دلوقتي بدات تتنافس مع المؤسسات الاوروبيه الاسلاميه وتخطف منهم المتبرعين عشان هم ما يبقوش الوسيط وبدا في متبرعين من الصغيرين دول يتبرعوا مباشره لمؤسسات فلسطينيه عن طريق البرنامج هذا عن طريق اللي هو الاونلاين دونيشن فدي حاجه هتعوضك انت يعني انت مثلا لو في بلد مثلا زي مصر او زي السعوديه وعندك 20 مليون او 50 مليون او 100 مليون وعملت حمله في التلفزيون هيجي لك مثلا مليون يتبرعوا لك ده مول 5 دولار 10 دولار 20 دولار لكن انت انا ما عندكش الايه الشريحه دي بتعوض الشريحه دي ازاي بالتواصل الاجتماعي والاونلاين دونيشن انت بتتكلم عنه والصفحه اللي انت حاططها كلما كانت صفحتك انسانيه وكلما ابرزت فيها التاثير تاثير المشروع اللي بتقوم بيه على المجتمع السوري وكلما كانت صفحتك متميزه في الاشخاص في في, في في الصور اللي بتحطها بالك الى اخره الى اخره ودي لها اخراج فني كذلك هويه انسانيه تجد ان الناس ايه يتعاطفوا معاك ويدوك فلوس على طول ده صح ده قراره في ايده يعني ب 10 دولار ده 50 دولار قراره في ايده مش هيستنى ياخد قرار من زوجته او من ابوه او من امه او من رئيسه لا الشركات بيبقى في قرار مختلف تاني فانت عايز تقوي الشريحه دي بحيث ان انت تقوي التواصل الاجتماعي انت مثلا ليه المؤسسات اللي هي متطرفه قويه جدا في التواصل الاجتماعي عن المؤسسات الانسانيه تاثير في ناس قاعده عندها قضيه وقاعده بالرغم ان فكرها متطرف لكن بتجذب شباب كتير جدا وكلام فارغ اللي بتقال في اله اعلاميه قويه انت بالتالي اسس الاله الاعلاميه القويه دي ليك انت الانسانيه هتبتدي تاخد جزء من الشريحه الكبيره اللي هي بتاعت ال 10 دولار وال 20 دولار وال 50 دولار وده بالنسبه لك انت المعادله معادلتين اتفضل انت حبيبي بارك الله فيك زين طب انا بحبك مش هحبك انا انت حبيبي يبقى حداد يبقى نجار يبقى مفلاح يبقى بتاع راعي غنم بتاع سوق الى اخره الى اخره واخد بالك فلو احنا عايزين نمشي في التخصص دلوقتي مفيش مشكله فيه بس لو احنا اتفقنا مع بعض واخد بالك احنا ممكن نتفق مع بعض التخصص لكن لما تيجي كارثه الكل يقف فيها يعني مثلا في بريطانيا في جمعيه اسمها لجنه الطوارئ الدوليه بيشتغلوا فقط في الكوارث مع بعض اللي هي فيها اوكسفام وسيف ذا تشيلدرن وورلد فيجن والاسلامك ليف الى اخره الى اخره. لما تيجي كارثه واخد بالك زي مثلا تسونامي او زي شيء في زلزال في باكستان او كذا كله بيقف مع بعض ويجمعوا 100 مليون مثلا بيتقسم حسب نسبه الدخل بتاع كل جمعيه لكن كل جمعيه فيهم عندها الشغل بتاعها الخاص بيها. فممكن لو احنا اتفقنا مع بعض اتحادات مختلفه ان الاتحاد هيتكلم في الميه، حد هيتكلم في الزراعه، حد هيتكلم في كذا، وقعدنا اربع او خمس اتحادات وقلنا الاتحاد ده فقط هيكون كل اللي عمله تربوي اللي هو درع اسمه ايه؟ تعليم، يبقى احنا هندعمه، يبقى الخمس او ست اتحادات اللي هندعمهم. او خمس او ست جماعات اللي هندعمهم. لكن لو انا هشتغل في حاجه والتانيين كلهم بيشتغلوا فيها ما حدش هيتخصص. ومع ذلك احنا دلوقتي في مرحله الفزع. فزع بتهب وانت بتهب بتتعلم وبتبيجي التخصص بعد كده بالك يعني شوف في المراحل دي كلها مفيش شيء بيقول لك تعمل النهارده ايه
لان كل يوم في مصيبه بتحصل، كل يوم في مصيبه بتحصل، بس انت هتخرج من 50 مصيبه دول وعندك خبره واحده، وده عندك خبره ثانيه واحده ثانيه، نقعد بعد كده يعني لو احنا عملنا نفسنا لقاء سنوي وبس نقعد مع بعض نعرض على نفسنا دون جمع تبرعات، نعرض على انفسنا ماذا نجحنا وماذا فشلنا. هل احنا مفيش جمعيه فينا ما فشلت في حاجه؟ مفيش حصل في اهداف الاموال؟ اللقاء مفتوح مقفول ونعرف فيه. عشان لا لان المال اللي بيهدر ده احنا المفروض علينا ان احنا نستطيع اننا نخف النزيف المادي. واخد بالك؟ فهي مش وان بالعربي مش مقاس واحد ينفع للناس كلها. واخد بالك؟ فبنتعلم من اخطائنا عشان نوصل. انا دلوقتي انا شخصيا مش متخصص في حاجه. كمان البنا. انا اعتبر ان انا مسحراتي. بس انا اضرب الطبل تخصص خلي بالك تخصص بمعنى ايه مش كل واحد يعرف يضرب الطبل لكن في واحد يعرف يعمل حاجه ثانيه واخد بالك الطبله دي بتصحيك من النوم بس خلاص هو دول انت بقى بعد كده بتبني له الجامع انت بعد كده هو بتبني له المدرسه انت بعد كده بتبني له الهواء كذا يعني بس في واحد عايز ايه بالزمار يصحي الناس من النوم واخد بالك عايز سؤال اتفضل حضرتك تخصصت بشو بالطب انا اصلا ما كنتش هبقى طبيب لكن بقيت طبيب رغبه لوالدتي الله يرحمها كانت حبت ان انا ابقى طبيب فبقيت طبيب ربنا وجعلني طبيب وحبت ان انا ابقى اخد دكتوراه فاخدت دكتوراه ربنا اداني دكتوراه دكتوراه في الطب نفس المسار انا متعلم برضك لا لا الدكتوراه قصدي الدكتوراه برضك متعلم لانه هو في الدول الغربيه ممكن تكون انت البكالوريوس في شيء والماجستير في شيء والدكتوراه في شيء اخر لا انا في الطب وزي عندنا يعني انا راجل متخصص تمام فكانت رغبه عند الوالده والوالد ان اكون انا طبيب فربنا اكرمني وبقيت طبيب ثم بعد كده هو تخصصت في تشريح اجنه يعني نسميها الانقسام في العمود الفقري. اسمه سباينا بيفيدا بالانجليزي. واخد بالك من غير مخ. والحمد لله ربنا اكرمني وكانت رساله يعني انجزت فيها اشياء عشان العمل الالي. يعني وكان الله سبحانه وتعالى بيقول لي الدكتوراه دي عشان الاغاثه الاسلاميه. يعني ما اشتغلت فيها؟ اشتغلت فيها. بعدين انتقلت لا بعد كده لا بعد خلاص الدكتوراه بقى بعد ايه انا قعدت في بريطانيا اشتغل 17 سنه بعد كده اخدت رساله يعني الرساله بتاعت فين؟ نزلت مصر وقتها يا ماما مش فاكر يا حاجة يا ماما ما عنديش حاجة حاجة ده عندكم اتفضلي الرساله ايه؟ عايزه حاجه ثانيه مني؟ فرحت زغرات بقى وفرحت ووالدي فرح وكذا انا طولت في الرساله قمت قابلها كده اهو وقفلت في صفحه الطب الطب وايه؟ واشتغلت في حاجه ثانيه. جيت بقى مع الشحاتين زي حضرتك. زي حضرتكم بس هو ده اللي في وشي. واخد بالك؟ فمن 95 وانا يعني بعد كده ربنا اكرمني وخدت دكتوراه ثانيه اسمها دكتوراه فخريه في العمل من جامعه برمنجهام برضه وخلاص بقى. يعني سألك 21 سنة في العمل الإنساني؟ بعد 84 أو بدأت العمل الإنساني بصبر وشتيمة. معناته أنت من يعني قبل وأنت في الجامعة كنت عم تشتغل عمل إنساني. يعني بصبر وشتيمة يعني هيك كان قبل كده حمام. حمام بالثمانينات حمام. بعد ما كان صبر وشتيمة. ففي صبر وشتيمة كان بالنسبة لنا يعني شيء يعني لا يجب ندخل عقد في الوقت ده بالذات. فكان 82 جنبه ورا بعض فساعتها كنت بعمل الامتحان وخلاص الاولويات اتغيرت يعني ليله الامتحان كان بوزع اوراق على المحلات بقى بتاع الجزارين والحاجات دي والبقالين قبل صلاه الجمعه كان امتحاني من الاثنين الموضوع انتهى الامتحان راح من بعد صبره الشيله بس دي كانت نقطه التحول الإيجابية بفضل الله سبحانه وتعالى في حياتي واللي بعدها ربنا اداني الدكتوراه
اللي بعدها بدنا نبدا الدكتور فخري ان شاء الله. تحاول ايجابي كان ناس ما ذبحوا مخيمات صبر شديد. اوعى تفتكر انك حتصدع على ربنا، اوعى كحه كحه حيوميه رميك بالريح على طول. كنا مره بنحفر بيره، كان عندنا حفاره في النيجر، فبقى الميه طلعت هي عدوا هي، قام ربنا منزل فتح السماء علينا لغايه غيرنا ما عرفناش نخرج من الارض اللي احنا فيها لغايه الساعه 3 الصبح. انتوا فاكرين يا حبه الميه طلعوا دول يعني اقرب مني؟ طب خدوا بقى، واحنا بنصلي صلاه الاستسقاء ساعتها في نفس في على الويبس على اليوتيوب اسمها اسلامك ريف براير حاجه زي كده، ميراكل او حاجه زي كده براير، واخد بالك؟ واحنا بنصلي مطلت علينا يعني مشروع الميه اللي كان معانا بتاع الصين ده، كنت انا ومصطفى عثمان هناك والارض قحره قحره اسمها قحره قحره، وانت ماشي تمسحها بس بتمسح ايه؟ الغبار. وطلعنا فوق راجل اكرمنا الشيخ، وكانوا بيتكلموا لغه مش مكتوبه مسلمين هناك، وكان زارهم حد من 350 سنه. ده ايام بلد؟ 2001 الصين شمال الصين، واخد بالك؟ اسلامك براير او حاجه او ريف براير. لقيتها؟ رين براير ار اي اي ان رين براير، واخد بالك؟ واخد بالك؟ واحنا واقفين على الجبل بعد المكان اللي روقنا نفسنا مش كنت واضيين، فبقول له مصطفى ما نصلي صلاه الاستسقاء، قال لي مش متفضيين. قلت له طب يلا، رفعنا ايدينا ودعينا، والله الذي لا اله الا الله حصل. مفيش 10 دقائق والصينيين يقولوا بس امين. تسع سنوات يعني؟ تقريبا امين امين امين. فتحت علينا المجره المجره، فتحت علينا الميه لغايه السنين هم المسلمين بقى اتكلوا على الله وعلى واحد عايزين نروح بيتنا، احنا اتغرقنا من غير الميه. واخد بالك؟ عايز تقول له؟ سلام. ها؟ طيب ده الحفاره. انت فين يا دكتور؟ ناجر. لا انا مش هم، انا فين؟ هم فين؟ ولازم انا يعني في كل حته؟ الصلاة وقبلك، فالأخ بقى اللي بيصور سابنا وقعد يصلي ما كملتش. وبعدها ما فيش ساعة ولا حاجة كده واحنا بنصلي، وقبلك المطر نزلت علينا. الله يعطيكم العافية شباب. أنا بنهاية طبعا احنا وقتنا انتهى دكتور بعد إذنك. أنا بين يديك. الله يعطيك العافية، الله يجزيك خير. أنا بنهاية الندوة أنا تشكرت جميعا فردا فردا، وتشكر الدكتور هاني المنا على سعة صدره وإعطاء هذا الوقت الجميل اللي بيعتبره، وإن شاء الله نتمنى إنه فعلا صار في فائدة لدى الجميع، وهي بناء على طلب الدكتور هاني المنا المفروض يكون في فائدة، وبحسب عدد الساعات لكل واحد فيكم 3 ساعات ضرب عدد الحضور فطلع عندنا تشوك مثل ما بقولوا شيء كثير يعني، فنتمنى تكون فائدة